شعرهای نرم و روان‌بارودان رو حرکت میکنه مینویسه رقم رو میگیره 300 روبل نرخی رقم پلیز از او 800 روبلی خوش من باشی شعر بچه بنویس شعرهای نرم و روان خوشمنده ترینکای توجکی مینویسه شعر بچه ها مرمت 300 روبل نرخی رقم پلیز از او 800 روبلی خوش من باشی بنویسه بچه رقم تا بگی شعرهای نرم و روان خوشمنده حرکت میکنه برادرها جان یه حرکت مینویسن رقم رو میگیره شعر پلنگا مرمت 300 روبل نرخی رقم پلیز از او 800 روبلی تقا زکری پیتش کن رام نیسته شعرهای نرم روان برادرها جان حرکت میکنه مینویسن رقم رو میگیرن کارتا رو میکشن 300 روبل نرخی رقم پلیز از او 800 روبلی خوشمندا مرمت برادرها یه حرکت میکنه مینویسن بچه ها چه رقم رو میگیرن افیره نو سرمودی شعر بچه ها مرمت شعرهای نرد 300 روبل نرخی رقم پلیز از او 800 روبلی خوش ماموشی شعر بچه بنویس رقم رو بگی شعر بچه ها مرمت شعرهای نر حرکت میکنه مینویسه یه حرکت میکنه ما یک تو هفته خوده 300 روبل نرخی رقم پلیز از او 800 روبلی
35 که جمشید خشاده که جمشید 1 2 4 6 7 می نویسیم 1 2 4 6 7 شعرهای نر 1 2 4 6 7 شعرهای نر 1 2 4 6 7 می نویسیم معلومه شعرهای نر 1 2 4 6 7 می نویسیم معلومه 300 روبل نرخ карта приз выигрыш 1800 рублей شعرهای نر مرامد 1 2 4 6 7 می نویسیم خوشمند مرامد 300 روبل نرخ رقم پریز 1800 روبل خوشمند باشی شعر بچه بنویس جوتا بگی شعرهای نر مرامد 1 2 4 6 7 1 2 4 6 7 می نویسیم مرامد شعر بچه ها 300 روبل نرخ رقم پریز بگیریش 1800 روبل خوشمندای ترینکه توجکی می نویسیم شعرهای نر 1 2 4 6 7 می نویسیم مرامد یک دو چهار شش هفته می نویسیم مرامد برادرای جان 300 روبل نرخ رقم پریز 1800 روبل شعرهای نر مرامد خوشمندا می نویسیم شعر بچه های حرکت برادرای فیرن و سرداده می فیرن گرم میکنیم مرامد شعرهای نر 1 2 4 6 7
شراچو یا حرکت برادر جون مرا یک دی چهار شش هفته می نویسیم. یک دی چهار شش هفت. شعرهای در مرمد یک دی چهار شش هفت. شاه توجه پرو سلام علیکم سیم سالی خوبه میشه شگرکه و علیکم سلام علیکم اکا. یک دی چهار شش هفته می نویسیم برادر جان مرمد 300 روبل نرخی رقم پریزه داره 800 روبلی. خوشمند باشی شیر بچه مرمد. 5 رقم دیگه ده می نویسیم. نفهمیدم اکا. گفتا نفهمیدم اکا شو. شعرهای در مرمد یک دی چهار شش هفته می نویسیم. مرمد شعرهای نه برادر جون یه حرکت. نه که من دمایش کرده 300 بوز نمیکرده که دمایش کرده 300 بوز نمیکرده که پیره پوتات کرده اگه بفکرم. یک دی چهار شش هفته می نویسیم. یک دی چهار شش هفت. خوشمند باشه مرمد شعرهای نر. یک دی چهار شش هفت 300 روبل نرخ کرده پریز 1800 روبل. برادرای جون مرمد 300 روبل نرخ کرده پریز 1800 روبل. یک دی چهار شش هفته می نویسیم. شعر پلنگو مرمد خوشمنده ترینکه توجیکی یه حرکت بکنیم 5 رقمه 5 رقمه میگیم کرتر هم میکشیم. شعرهای نر مرمد برادرای جون یه حرکت. خوشمنده ترینکه توجیکی می نویسیم. شعرهای نر خوشمنده یه حرکت چه که نمی نویسیم برادرای یک دی چهار شش هفته میگیریم کرتر هم میکشیم.
خوشمانده ترینکای توجیکی مرمه. برادر جون حرکت میکنه مینویسین شروع 300 روبل نرخ کرده پریز 1800 روبله 1.467 خوده. یه حرکت برادر جون مینویسین شروع 300 روبل نرخی رقم پریز 1800 روبل مینویسین رقم را میگیره. شروع 1.467 مینویسین 1.467. خوشمنده مینویسین برادر جون 1.467. برادر جون مرمت شروع 1.467. خوشمند باشی بنویس شعر بچه جو تم بگی موضوع را سر کنیم. شعری مرمت بنویس جو تا بگی شعر پلان. شعر مرمت 1.467 مینویسیم 1.467 مرمت شعر شعر پلنگو برادر جون مینویسیم. شعر مرمت خوشمندم یه حرکت میکنه مینویسیم برادر جون شعر 300 روبل نرخی رقم پریز 1800 روبل خوشمند باشی شعر بچه بنویس رقم تا بگی. شعر مرمت خوشمندم یه حرکت برادر جون و علیکم سلام.
شعرهای نرم مرمت برادران می نویسن رقم را میگیریم شعر بچه ها 300 روبل نرخی رقم پریز 1800 روبل 1 2 4 6 7 خورده شعرهای نرم مرمت خوشمند و حرکت بکنیم برادران جون شعرهای نرم مرمت برادران حرکت بکنیم شعرهای نرم خوشمند و 1 2 4 6 7 خورده مرمت شعر بچه ها حرکت میکنه شعرهای نر و نگاه کردن رقم ها پر نمیشه و 1 2 4 6 7 هم میگیرن کرتر هم میکشه مرمت شعرهای نر خوشمند باشه بنویسش برادرای جون شعرهای نر مرمت خوشمنده ترینکای توجی که 300 روبل نرخی رقم پریز 1800 روبله شعرهای نر مرمت خوشمنده حرکت میکنیم بنویسیم رقم را میگیریم 300 روبل نرخی کرتر پریز 1800 روبله یا حرکت 1 2 4 6 7 بنویسیم خوشمند مرمت برادرای جون یه حرکت چه میکنه بنویسیم 5 نفر برادرای 1 2 4 6 7 میگیریم شعرهای نر مرمت خوشمند و برادرای 1 2 4 6 7 یه حرکت چه برادرای شعرهای نر 1 2 4 6 7 بنویسیم مرمت برادرای جون یه حرکت شعرهای نر یه حرکت چه میکنه بنویسیم رقم را میگیریم شعرهای نر مرمت برادرای خوشمند و یه حرکت برادرای جون بنویسیم
شعرهای نری حرکت برادارا جا 300 روبل نرخی رقم پریز 1800 روبله مرما شعرهای نری حرکت برادارا 1 2 4 6 7 بنویسید. Chiaro, Satoro, scusa. Parto acá, parto, sberme parte acá. Parto acá, parto. 20 روبل نرسد parto acá. شعرهای در مرمت برادرها 1 2 4 6 7 بنویسید. خوشمندا باشه مرمت. 300 روبل نرخی رقم پریز 1800 روبله 4 6 شعرهای نری 1 2 7 بنویسید مرمت. 1 2 7 مرمت. شعرهای نری 1 2 7 بنویسید مرمت. شعرهای نر مرمت 1 2 7 بنویسید. چوبی اکا گام نیست اکا شعرهای نر مرمت برادران بنویسید. اکا نه جان 1100 روبل داره 1100 روبل داره اکا
یک ده هفت خوله اگر فورا تا یک ده هفت هم میگیریم صدر بلد میمونم. مرمد اگر خوش نباشی یک ده هفت هر سه شب بگیریم دکه نیم جان. که نیم جان بنویسه که دو هفت دو هفت یک رقم یک برادر و شش نفریم یک رقم یک ده می نویسیم. یک رقم یک بگی یک هم بگیرم. برادر جون من شش نفریم. هر سه جوشه یک ده هفت اختر که صدر بلد میمونه نال بشه نال بشه. کدوم میزنه 1800 ماشاءالله. شعرهای نر خوش من باشه بعد عیب نویسن. شعرهای نر میرم میکشمش. اکای جمشید اکای جان 35 نولی اکای البسطا 46 نولی اکای نعیم یک ده هفت ده صد روبل داره. یک ده سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک ده سه چهار پنج شش هفت رقم یک 12 ده 10 رقم 3 11 رقم 4 20 5 22 6 20 7 20 رقم 5 و 22 آش چواکه جمشید. شعرهای در مرمت می نویسیم. هشت نفره می نویسیم. 8 نفریم. شعرهای در مرمت خوشمندا. شعرهای در مرمت می نویسیم. رقم را می گیریم. شعرهای در مرمت برادرای جان 35 اکای جمشید.
شیر پلنگوی حرکت میکنیم برادرای جون. شیر در برآمد مینویسیم برادران. حرکت میکنه شیر پلنگو حرکت میکنه مینویسیم رقم 1 2 4 6 7. خوشمن باشه برادران. شیرای نر برآمد 1 2 4 6 7. شیرای نر 1 2 4 6 7 مینویسیم برادرای جون. برآمد خوشمنده ترکیه تاجیکی. دو چورکه محمد 97. رقم 1 6 7 مینویسیم برادرای جون. برآمد یه حرکت برادرای جون. 300 روبل نرخ یه رقم 13800 روبل 1 6 7 مینویسیم. 1 6 7. خوشمند ترینکه باشی برآمد 1 6 7 خوشمند و برآمد. برادرای جون برآمد میکنه حرکت میکنه مینویسیم رقم رو میگیره. اشکال بود آقا معلومات بود میکنه. اکه محمد کبور اکا جان بازی ترینکای تاجیکی 300 روبل نرخی کرده پریز ویگریش 1800 روبل. اینه می رقم یا رقمش 300 روبل اکا رقمت بالان اومد 1800 روبل میگیره. خوشمن باشیم برام. حرکت که با بخت بسن شیر بچه 1 6 7 1 6 7 برادرای جون مینویسیم رقم 6 اکا جمشید میگن. شیرای نر 1 7 مینویسیم ده رقم دیگه. رقم 1 7. یک هفته برادرای جون مرحمت مینویسیم خوشمندای ترینکای توچکی 1 هفت 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. خوشمند باشه مرحمت شه بچه ها. یک هفت رقمه که دیگر برادرای جون مرحمت 1 هفت تا شیر بچه ها مرحمت. شیرهای نر 1 هفته برادرای جون مرحمت میکنیم.
یک هفت شروع نرمه. شروع نر یه حرکت برادرای جان یک هفت ده رقم دیگه داره. یک هفت شروع نرمه 300 روبل نرخی رقم بگیری 6800 روبل. شروع نر یک هفته منوسه منامه. شهر بچه ها یک برادرای حرکت میکنه. شهر نر یک هفته منوسه میگیریم. یک هفته میگیریم کفتر هم میکشیم. 300 روبل نرخ کفتر پلیز از 800 روبل. برادرها جو مرمه شعرهای نر یه حرکت چه میکنه منویسه. خوشمندای ترینکه تاجیکی مرمه شعر بچه ها یک هفته منویسه. شعر بچه ها یه حرکت چه میکنه خوشمندا. 300 روبل نرخی رقم پریز 1800 رقم یک هفته منویسه. شعرهای نر مرمه برادرها جون 1 هفته منویسه. شعرهای نر یه حرکت 300 روبل نرخ کرده پریز 1800 روبله. ده رقم دیگه در برادرها جان 5 نفر این خب کده ایستاده. یک هفته منویسیم شعرهای نر با نگاه کردم به خواب کردم به یکون چکار بود نمیشه برادرها. دوستان جان اکه یک هفت پول تا پر تا که کرده را بکشم.
یامین بکر رستم جان که رستم یک هفت آنوارو جون چه گمد اومدگه کمی را کرتر میکشم که رستم جان کدام زن اشما اکای جمشید 3 5 6 9 سالاری اکای رستم جان یک هفت اکای یک هفت 6 سالاری اکای محمد و 4 نوره کدام زن اشی جان شما یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یم رو برابرم انگه توریک نکی برابرم کدام میزنه 1800 اشامه رقم 1 20 2 11 3 20 4 21 5 20 6 21 7 20 رقم 4 6 واره نه شدی مرحمت اکای رستم داره اکای رستم واره داره یا دردش کشم باید بودی 300 برم اگر بگی بکش میکشم کش هم بشده گرم نیست اکای رستم رقم 4 پس رقم 6 20 هر دوش 20 بیشتر رقم 4 20 6 22 رقم 6 اشو چاوکه اکای جمشید یک 4 دو 4 اکای محمد گفت 70 3 5 6 70 باشه اکای بکشم اکای مجنون حال بسته اکای مجنون اکای جمشید بنویسه اکای جمشید پفتاری اکای جمشید
که جمشید پفتور کم از بدهید خالی می شود. که جمشید 35,800 داری. که دوستان 1,701 من 24,600 داری. یک دو سه چهار پنج شش هفت رقم 1 10 رقم 2 10 3 22 4 20 5 21 6 11 7 21 رقم 3 و 22 که جمشید با باش شود. شعر نرم رمان 7 گیر 7 3 5 6 1 2 4 مرحبا 300 پرتاب که دوستان برادر و مرحمت 1 2 4 اومده که یک ده چهار مرحبا ده گرفتم اکم رقم 1 4 برادر و مرحبا
شعرهای یک چورا می نویسه مرا. شعرهای نر مرا برو. شعرهای نه چهار بگی اکای جمشید یک بگیرم اکای دوستان اکای دوستان یک بگیرم اکای بگی اکای دوستان جون 300 دیگه همه پرده اکای هر سامدان یک هفته خدا چیده نال مجنون مکان مرا کشم شعرهای نه کلام بزنه آشاوا کشم یک هفته بزنه پس یک دو سه چهار پنج شش سه چهار پنج شش هفت یک دو سه چهار هفت اکای جمشید اکای سه چهار پنج شش دو چهار داری اکای دوستان یک هفت نولی اکای مجنون رقم ده نولی رقم یک 20 دو 23 22 4 21 5 26 27 11 3 و 22 گرفت که جمشید شعرهای نر مرا پس یک هفته برادرای جون می نویسیم رقم یک هفته ده پس ده یک هفت پس ده سه پنج شش اکای جمشید شعرهای نر یک ده چهار هفته می نویسیم یک ده چهار هفت یک ده چهار هفت شعرهای نر مرا سه چهار پنج شش سه چهار پنج شش اکای جمشید یک ده هفته می نویسیم مرا یک ده هفت مرا خوشمانده تو این که تو جکی
شعر هنر مرامد یک ده هفت. شعر هنر یا حرکت برادر جمع نویسیم. دکه مجنون که مکه مجنون جان 300 دیگه فرد که رقم یک هفته می نویسیم مرامد. شعر هنر یک هفته می نویسیم مرامد. برادر جان 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. یک هفته می نویسیم. برادر جان یک حرکت. یک هفته می نویسیم خوشمندو. مرامد برادر جان یک هفت. یک هفت برادر مرامد خوشمندو. 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. خوشمندو یک هفت برادر جان می نویسیم برادر من حرکت میکنیم یک هفته میگیریم کمترم میکشیم. خوشمندو مرامد. شعر بچه های حرکت برادر 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. یک هفته می نویسیم مرامد شعر بچه ها حرکت میکنیم خوشمندو. شعر هنر مرامد برادر یک هفته برادر مرامد. شعر هنر 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. 5 نفریم یک هفته می نویسیم. شعر بچه های حرکت یک هفته می نویسیم. یک هفته می گیریم کمترم میکشیم. خوشمندای ترینکای توجکی یک حرکت برادر. شعر هنر یک هفته می نویسیم. شعر هنر یک هفته می نویسیم. یک هفت.
چرا نره یک هفته منرسه چرا نره یک هفته منرسه برادر جون مرا شعرهای نرمه من برادر حرکت میکنیم یک هفته منرسه میگیریم کفترم میکشیم چند میشه شعرهای نره یک هفته منرسه شعرهای نرمه من برادر جون حرکت میکنیم خوشمندم شعرهای نرمه من برادر یک هفته منرسه شعرهای نر یک هفته رقم برادر می نویسیم یک هفته میگیریم کفترم میکشیم خوشمندای ترینکای تاجیکی 300 روبل نرخی رقم پریزویگریش 1800 روبل شعرهای نرمه نویسیم برادر جون مرا خوشمندم شعرهای نر یک هفته می نویسیم شعرهای نر شعرهای نر مرا یک هفته می نویسیم خوشمندم مرا
شعرهای نرم رمد یک کف شعرهای نرم رمد برادرها جون حرکت میکنه. یک هفته می نویسین شعرهای نرم. ده رقم دیگه در برادرهای حرکت. شعرهای نرم رمد خوشمندو. یک هفته می نویسین شعر بچه ها مرمه. شعرهای نر یک هفته می نویسین برادرها جون مرمه. یک هفته که محمد 97 نرد بینم که محمد نرد بینم کل مجنون دکتی نو کدا میزنه آشما. نره اکه جمشید اکه جان 3 4 5 6 اکه 3002 اکه مومند یک هفت نو اکه مجنون رقم 9 رقم 1 20 نپنه که 6 ندوده 10 11 3 22 14 5 20 6 21 7 10 3 و 22 osh çama. Segir, sekati u aka bozdor aka. Sekati u aka bozdor aka مجنون. پفتارا می نویسن شعرهای نر پفتارا. شعرهای
شعرهای نرم آمد پفتار. پفتار 3 4 5 6 آمد پفتار. 1 2 7 شعرهای نری 1 2 7 می نویسیم. شعر بچه ها آمد 1 2 7 معلومات جون آمد 1 2 7 شعر بچه ها آمد 300 روبل نرخی کرده 3800 روبل. شعرهای نرم آمد 1 2 7 شعر بچه ها آمد خوشمنده. شعرهای نرم آمد 1 2 7 می نویسیم. حرکت نکنیم شعرهای نرم می نویسیم. برادران رقم 1 2 7 خوریه شعرهای نرم حرکت میکنیم می نویسیم. و نگاه کردن رقمو بود نمیشه. شعرهای نرم حرکت میکنیم. برادرای جون حرکت میکنه می نویسیم. برادرای جون 300 روبل نرخی رقم 3800 روبل. حرکت میکنیم شعرهای نرم می نویسیم. 4 خوله که هیچ کس نویسید. 4 خوله که هیچ کس نویسید. وای اکه جمشید پفتار گرفت. اگر 3 4 5 6 اکه جمشید اکه خوشید. رقم 1 2 7 اکه خوشمان باشه مرامد 1 2 7 مرامد. شعر بچه ها حرکت میکنه 1 2 7 حرکت میکنه می نویسه شعرهای نه. رقم 1 سلام علیکم. 1 اکه داره پول پفتار. اکه جمشه 3 5 6 بگیریم تا یا 3 4 5 6 پفتار نویسگه برای اوه اکه پفتار 3 4 5 6 بود برای اوه.
خودت بتون که جمشه چورا بتون دکا برادرها ده چور هفته می نرسیم ده چور هفت نفریم مرم از شهر بچه های حرکت شهرهای نر ده چور هفت مرم برادرها جون یه حرکت چه خوشماندو اکه دلیل شهرهای نر یه سه رقم دیگه ده چور هفته می نرسیم ده چور هفت که خوشه رقمی چور رقمی 2 7 بازی 300 رو بلکه سورو گذاشت آمادگی که دلیل رقم 1 دو آمادگی که من شهرهای نر 2 7 می نرسیم 2 7 اکه خوشه پول پارتو اکه رقمی 2 هفته می نویسین شهرهای نر مرمت 7 نفریم شهر بچه های حرکت میکنیم هشت نفر برادرها 2 7 برادرها جون ده رقمه که دیگر را گرفتن نمیتونه یه حرکت برادرها 2 7 2 3 5 6 2 3 5 6 باشه گاب نیستن که خورشید پول پرتاکه یه رقمی 7 که دلیل بگیرم برادرها جون 10 نفریم یه رقم 7 خولیه یه رقمه که دیگه یه رقم 7 همه گیریم کلتر هم میکشیم یه رقمی 7 که خوشه 4 دا پول پارتو بگیم این نرمت بینم اکم یکی 7 احمد اکا الو باید زنگ زدی اکم گرد سرکم گرد سرکم برادرها جون میرم کلتر هم میکشیم اکه خوشه ده کوزی بینم اکه خوشه دم 600 آمده 300ش میمونه 3900 خدا بیمونه اکه 3600 خدا شهرهای در میرم میکشیمش کلومت میزنی قشت شود که جمشید 2 3 5 6 3600 اکه دلیر 1 7 3900 اکه خورشید رقم 4 خالی 300 روبل داریم
مرحمت برادران با دقت تماشا میکنیم بازی را دمش میگیریم. یک دو سه چهار پنج شش هفت یک پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت رقم یک میره که رقم یک در چی گپه رقم یک 12 10 3 10 4 رقم 5 10 6 11 7 10 ماشاءالله نگفته وای خودش باش میشه که دلی اکه خوشه جان ماشاءالله یه رقم کتی 6 رقم داخله کردی پفتارو می نویسین شروع نه پفتارو می نویسین پفتار همش پفتار من نفسه از بخیرم نبرادم خوشم بخیر اگر جمشه رقم 2 3 5 6 2400 داره اگر دلی رقم یک هفت 3 و 300 داره اگر خورشید رقم 4800 داره کدوم میدونه خوش باشه 1800 بود یک دو سه چهار پنج شش هفت یک رقم یک 11 10 3 10 4 30 5 21 6 23 7 11 رقم 4 رو خواهیم مثلا چون دارم او شما ترکه خورشید او شما نباید دیگه آشی چوشه پلان که خورشید نباید دیگه آشی چوه پفتارو که رقم 4 ریکارد پفتارو برادرها پفتار نیسته دیگه همه خواب کردیم که جمشه برادرها بنویسه پفتاره نویسیم برادرها و کلان پفتور می نویسیم شروع نه اکه دلیر اکه خورشید اکه جمشید پفتور بنویسیم اکو کدوم پفتور پس پفتار نبرا پسی اکه دلیر اکه خورشید پفتاره رقم 7 پس یک اینا گم نیسته
اکای خورشید رقم یک همه گیری. اکای خورشید رقم یک همه گیری. رقم هفت همه گیری اکای خورشید یک گفته سا. اکای خورشید هفت همه گیری بیا زرس که بکشیمش. هفت چور هفت اکای. رقمی هفت اکای. اکای خورشید جون رقمی هفت اکای خورشید اگه. دو هفت میشه. نه سه اگر جمشه رقم 2 3 5 6 هزار 200 دوری اگر دلیل رقم 3000 دوری اگر خورشید رقم 4 هفت 3000 دوری کدا میزنه آشی جان شوه. یک 11 قبولش کرد. 2 12 3 10 قبولش کرد. 4 20 5 10 6 11 7 20 11 12 10 20 ده شنوزه رقم 4 7 هر شکای خورشید جونای وارن 100 روبلی بیا بچه. نه 100 روبلی واره اگر پرشا 5400 ویگریش میشود. اگر جمشید اگر دلیل مدروی اگر وارا مدروی شیروی نبرنسی کدام وارا مدروی شش اکای جمشید مدر اومده. رقم یک اکای کی مدر اومده؟ دلیر مدر اومده. مدرم نرد بینم اکای 1 4 6 7 میکشیم هیچ که خوش من نیست اینجا. اگر جمشید رقم 6 وارا دوباره اگر جون 300 روبل دوری اگر دلیل رقم 1 وارا دوباره 2100 دوری اگر خورشید رقم 4 هفت دوباره رو 3000 دوری اگر جون کدام میزنه اوشتون شوا چقدر 3000 روبل کدام میزنه 3000 روبل اوشتون شوا. برادرها جان کدوم که بزنی اشکی جان چه 1 4 6 7 میرم 1 4 6 7 1 6 7 1 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 9 تکرته 2 3 5 رقم 1 کدوم بزنم اشوا 1 20 2 رقم 4 دو گفته ایسان 11 6 نره 22 7 10 اکای جمشید به 6 باشو چوه 3000 رقم نیستیم رقم نیستیم همه همون رقمو سه 5 6 اکای جمشید 4 6 3 5 6 پیچ خود نویسه کم همه همون رقمو اکای دلیل جان خودت یکی اکای رقمی 2 بود 2 رقمی 1 2 میگیری اکای دلیل جان اکای دلیل جان 2 را میگیری اکای بازی زدشگاه نشود ختم که فلان نشود نه الان دو تا رقمش که سه رقم داشتم 2 4 2 4 اکای خوب شد اگه رقمی 1 نبرد رقمی 7 اگه نخولی
رقم 7 می نویسیم برادرها 8 نفر میشه اینا رقم 7 قلیه حرکت بکنیم برادرها می نویسیم یا حرکت رقم 7 2 4 7 ترکن نرد بینم اکم یک دو سه چهار پنج شش هفت اکه جمشید رقم 356 2400 دوری اکه دله رقم 1800 دوری اکه خوشه رقم 247 2100 روبل دوری اکه جون کدام بزنه آشا رقم یک این نکنیت تا بیستده آشا ده ده سه بیستده چهار بیست پنج بیست شش بیست و در آخر چی گپی هستن میگم رقم 7 22 رقم 1 3 7 وره مرحمت نه صدی هر سه تون وره ده بو وره بدرورین اگر بگین که برای استراخاف که رقم مرحمت این رقم دازد این رقم امید میکنی که میزنم مرحمت شرینه 10 نفر این برادرها وارم 100 روبل می نویسیم 10 نفر شیرو اینا حرکت بکن 10 نفر می نویسیم کتابزا کتابگی 2 4 5 6 دا می نویسیم برادرها جون مرحمت وارن نه صدی خوشمانسته شروینه 1 3 7 میدم یک سه هفت اوجه کشیدم اکه خوب شه رقم 1 21 رقم 3 22 رقم 7 20 رقم 3 و 22 که که جمشید و چواکه خوشه جان کم ترک در کرده که او خبستو رونه کم دو چوراکه خوشه دو چوراکه خوشه رقم 7 مرمه شعرهای نر بنویسیم اکه دلیل بنویس اکه جمشید بنویسید جمشید بنویس اکه سه پنج شش اکه جمشید رقم 1 7 بیا رقم 7 رقم 1 تمه گیره اکه دلیل رقم 1 تمه گیره اکه یک هفت اکه دلیل داریم اکه جمشید رقم 3 5 6 3300 دوری اکه دله رقم 1 7200 دوری اکه خوشه رقم 2 4 500 روبل دوری اکه کدوم میزنه برادرها 1800 روبل اشکی دو میشه
رقم 1 22 رقم 2 23 10 4 25 22 6 27 20 رقم 1 5 برای 900 روبلی برام شیر بچه هم بنویسیم اکر خورشید برام ادروی کدنه 6000 دیگه پارت گذاشت آمدگی اکرام برو کی؟ 4 ورقه خورشید رقم 7 متر 7 متر برادر Haftalar mı devam? Bırakıcıya. Çoğun var durmadım. Hastaya hoş olmalı. خوشماندم است بخش خوشم اکر جمشید 3 متر برادرو یا رقم دیگه بدروره اکی خورشید یکم رقم دیگه مدره یکم کم ترکی دیگهش موده 5400 بگیریش Katabıza var olarak katabıyla. کتابزه شیر بچه ای رقم دومید نکردی ای رقم دیگه که چند بود؟ 4 6 Yak, çoğul, ne akse, çoğul, panç var. 1 3 4 5 7 رقم 2 و 6 در حرکت که شیر بچه رقم 2 و 6 برادرو من آمد میکنه می نویسیم یکی میبینه که رقم 2 یا 6 گیرید شیر اینه را حرکت که شیر بچه خوشمان استن میکشمش Şaşırdı baktı. Şaşırdı baktı. نیست اگر جمشید رقم 5 دوار بود 3 دوار بود 2400 دوری. اگر داره رقم 1 دوار بود 7 دوار 6300 دوری. اگر خورشید رقم 4 دوار بود 600 دوری. رقم 1 11 3 21 4 20 5 11 7 10 رقم 3 و 21 رقم 3 اگر جمشید. که جمشه 4000 را قبول کده کسد شعرهای نرم برآمد می نویسیم اوه چه دیگه او شود شعرهای نرم برآمد می نویسیم زمانی پیدا رقم 7 پر سه با که جمشید. زاده چون تلگرام بود کنترل. دو اگر خورشید. 3 5 6 2 رقم 7 که دلیر کنه چه خوریم یک 4 خولی میمونه رحمت سلامت با شکر حرکت بکنه برادرو چی؟ رحمت تجمعنا نزده زنده باشه که جمشید جون زنده باشه جون اوشو چواکم کدوم نزنه برادر اوشو شد نبرا رقم 7 میگی که جمشید 4 میگه
سه چهار پنج شش لکه جون هفت پس یک تمام رقم یک رقم چهار رقم یا رقم هفت برادر حرکت میکنیم یا رقم هفت شیر و اینا حرکت میکنیم میگیریم کارتا رو میکشیم شیر بچو یا رقم هفت برادر خالی موندگی میگیریم چهار هفت کارتا رو میکشیم رقم هفت برادر رو در راه میمونه میگیریم هفتم شیر و اینا حرکت بکنیم برادر یه رقمی هفت یه رقمی هفت برادر حرکت بکنیم شیروی اینا یه رقمی هفت حرکت بکنیم شیر بچه هم می نویسیم شیروی اینا یه رقمی هفت خالی های برادر رو حرکت میکنیم ما در تجیب میتونم بازی کده شیوان اکم اکا جلی جون شیوان اکا جلی دیمانگی چی بانی اکا جون دعوت ها اکا مراجعات که دسته روی میکنیم اکا صبح در دسته پارتو بازی کردن گیر اکا جون ایمه شش موندک بله اکم اکا جلی جون شش ایخد موند اما ادبام دارم کارته میشه و امو واقعا پریلاجنش باشه اکا جون دعوای نویس در واتساپ نویس اکا جون دشانبستی روی میکنم اکا در دشانبستی که پیروود که اکا جون که داره جون واتساپ در که هم روجان که اکا و سر از لغوی دشانبستی میره وقتا برادر چه ابرد پریلاجین ندارم نمیشه اکا خیلی کارتا اکا چه اکا کارتا با کارتا اکا وای میکنی اکا پریلاجین نمیشه اکا در جون برادر رقم هفت در بین نویسه به شیر و اینا یه رقم هفت خالی حرکت میکنیم شیر بچه ها یه رقم هفت در بین نویسه رقم هفت در حرکت میکنیم شیر و اینا رو می نویسیم برادر رو یه رقم دیگه حرکت میکنیم برادر رو یه رقم رو میگیریم کارتر رو میکشیم وزیرم زدشکن نشوه شیر و اینا هشت نفریم برادر رو هشت نفریم رقم هفت می نویسیم این نارد بینیم اکی دلر جون تمام اکم هفت اخیز چرینا تمام برادر رو گوزی را سر کرده کش چکم گرفت
اکای جمشید رقم 3 4 5 6 کتی 5200 دوری اکای خورشید رقم 2 کتی 300 دوری اکای دلی رقم 1 7 کتی 5700 روبل دوری اکای جون کتی میزنم برادرو 1800 روبل اوشکی جون میشود یک مرم یک دا 20 میگه دا مرم دا 32 این نرد بینم دا کی بود خورشید 331 ای کمای 4 20 5 20 6 21 7 11 ای 31 کمای برادرای جون ای 32 گابزن ایده طوری سرشام اکای خورشید جون اوش شود اکای خورشید جون اوش شود باشی چاوا بابای خورشید 32 دا طور ای قرقان گابزن ای 31 هیچ چهره پیشش باشاوا نه نرد بینم اکای دلیر شو اکای دلیر شو نرد بینم پفتار اکای دلیر شو اکای خورشید جان هم پفتار نرتون بینم برادرم کدامه میزنه او شکی جون شوه او شک شوه برادرم اکای جمشید رقم 3 4 5 6 کتی 4000 دوری اکای خورشید رقم 2 کتی 1800 دوری اکای دلی رقم 1 7 کتی 5100 روبل دوری اکای جون کدوم میزنم اوشک شوا 1800 روبل برادرای جون کدامه میزنه او شوه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 رقم 1 11 این نرد بینم 2 21 بده 3 10 بده 4 22 بده 5 10 بده 6 20 بده و در آخر رقمی 7 برادرای جان 12 اکای جمشید اکای جمشید آشید شوه اکای ما آشید شوه برادرها کدام میزنی همه دا آش شوه یک دا نه کدام که میزنی همه یادا همش دا آش شوه برادرهای هم مشکوره مشک پفتورو پفتور می نویسیم برادرو پفتورو اکای خورشید پفتورو اکای جمشید پفتورو اکای دلی جان شما مونده اکای ما شما مونده اکای دلی جان ای همون رقمی 7 پسته کروشی پسته کروشی تمام اکای خورشید جان 7 دا چه خیلی اکای خورشید برادر رو یک کاره میکنه که مقصد بازیتون زدشکه نشد کیف رفته استایل و فکرم بازیتون شعرهای نر هفته می نویسیم برادرای جون مرمت شعرهای نر یا رقمی 7 برادرو اکل رقم 7 در همه من شیرینه 7 همه گیریم کارتن کشیدن بگیم شیرینه بوزی زدشکه نشد برادرو شعر پلنگو یا رقمکی دیگه ده یا رقمکی دیگه ده زورک بزنه برادرای یا رقمکی 7 همه گیرین کارتر هم میکشیم یا رقمی 7 ده خوش من کو برادرای حرکت کنه یا رقمی 7 ده حرکت کنیم برادرو می نویسیم شیرینه یه رقمی 7 شیر بچه حرکت کنیم یه رقمی 7 همه گیریم کارتر هم میکشیم شیرینه مرمت شعر پلنگو یا رقمی 7 اکای
یا رقم 7 برادر رو ابو باندی 7 گیرم گرد نیست که ابو باندی پول تا پرت که او که Sergaz biga ke Abu Bandi Sergaz biga ke jo. نه چکه که ببرم شما برداشتم برداشت ها؟ Alo. اکا جمشه 3 4 5 6 اکا 4600 اکا خوشه 2 یکنیم اکا داره رقم 1 4800 اکا بانده 7 9 کدام میزنه آشوا 1 20 2 21 3 20 4 20 5 12 6 20 7 21 رقم 2 7 وره مرحمت ورن شده این نرد بینم اکا وره برادرو میدرم رقم 1 میدرو اکا شعرهای نرمر امر برادرو والا بای آزی من زنگش نظام نبینم مال خواهد رقم 1 اکای در جون رو واردگی من رقم 3 4 5 6 مرمد 3 4 5 6 اکای جمشید میدروی برا اکای جمشید رقم 5 میدرو مده خوشمانه سای دلشی 5 اکای جمشید که باندی 7 برده داله رکای 1 میدرو مده دش برده خوشماندی برانه سای رقم 3 متر یا رقم 3 نمیدره که در جون مقصد 5 درآمد اگر 1 3 میگیری مرمت 3 4 6 3 4 6 می نویسیم رقم 1 3 بدروی نه که 3 رم گرفتم من 3 رم گرفتم در که 1 3 شده رقم 4 6 حرکت یه رقمی دیگه برادرای جان برادرای جان 4 6 هم نویسین سلام شما حضور علیکم سلام برادرها خوشما نباشم میکشمش خوشما نباشم میکشمش میرم رقم 6 اکای جمشید میدر اومده این نرد بینم اکا 4 اکای مهراب میدر اومده ورد پرشه تلفن گیر تایید شین مثلا سوال کسبه نیافه نیستم گیر آرش بگیرم 5 6 اکای جمشید در اومد یک 3 اکای کی ششم رو 6 اکای جمشید در اومد رقم 1 3 اکای کی در اومد اکای مهراب 4 در اومد صفی شکر
Tamam. Ya amuz kadar giyiyor ya. Bakıya. Tamam. Bu mesele amuz konu. Bayağı bir mesela yüz. Tamam. Tamam prodora. Ol be akşam mehron part ya. Akşam mehron John sar part akşam. Mehron çor gibi. Hartoft. Nasıl? Akşam mehron John çora pul şapart akşam bozu zadışkan aşağı. WhatsApp'da bir daha. O WhatsApp'ım yok güzel. WhatsApp iyi. Sadom akıl. Navşe? Muşa. Düşündüm. Biz böyle خوشمون دیان بیاین که میشم سو خب میریم برادرای جو کارتر هم بکشیم بارن حساب بدم هر شیلگه کدای میزنه 5400 ویگش میشوه خب روزی اید انشالله سه توزه یک ماشین میمونیم روزی در سچکم میمونم تا روزی اید کدام سه توز میزنه یه ماشین پدر کرد Akay Jamşed akay 5-6 bara doğru da 1080 بود دوری. Akay Khurshid akay 2 davara بود 1500 دوری. Akay Dali rakam 1 sera bara doğru 3000 دوری. Akay Abu Bandid rakam 7 davara بود 0. Akay Mehro rakam 4 bara doğru 0 منجون. کدام میزنه 5400 باشه. خب رقم یک برادرها رقم یک میریم 22 رقم 2 11 تا رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 در آخر رقم 7 یواش چا 20 خب یک با 22 یک کن یک akay Dali. اکای دالر اوش چاواکا با 22 5400 پیروز ما 100 روبل دیگه انمی شدی چا نه Nasıl sen sorun? سوز هست اصلا Şaşırıyor afet. Bir hafta rakam. خب دو پافتور مگه اکای خورشید دو است ای بازی 300 بنویسیم رقم 3 پاس برات اکای دالر 3 پاس میگه Yaka girişe. یک значит یک شگرفتیم ها خب رقم 3 4 5 6 7 ای بازی 300 بنویسیم 3 4 5 6 7 3 4 5 باشه Sen çok panşaşan ne kadar durayı? 3 4 5 Ya ben 6 یا رقم 7 خب 2 3 اکای خورشید یا رقمی 7 موندگه 2 7 که نمیشه که دو هفت شبه کرد قبض دو هفته گیرم کرد 2 7 بنویس اکای جون 2 7 شو افریه پیش میکنیم برادر رو افریه پیش میکنیم رقم 7 خوشمن است یا رقم 7 یا رقم 7 برادران می نویسیم یا رقم 7 نه دو خالی باشد خب ده اخته اکای خوشیده باشم رقم 7 هم می نویسیم خوشمن یک نفر دیگه برای رقم 7 جکه با اکای مهرو با اکای دلیل رقم 7 رقمی 7 همه نویسیم برادرها یا رقمی 7 خالی شیروی نه 10 نفریم ده نفریم برادرها رقم 7 خالی رقم 7 خالی می نویسیم خوشمندم مرحمت
рақами 7 бародар, рақами 7 як нафар менависем. Як рақами 7 мондагиай. меҳроб 7 мегам. Хоб акай меҳроб пул партому 7 ай хирид акайҷон. Хоб то чек акай меҳроб омада кантар як кашиданаш мегем бародаро. Я бори дигар аз замин алдараш мекунем. Омад ҳейб. اگر خوشه رقمی در خطی 1200 دوری اگر در رقمی یک خطی 8100 پول دوری اگر جمشید رقمی 3 4 5 6 خطی 1600 دوری اگر میرو رقمی 7 خطی 900 پول دوری. خب رقم 1 21 تا رقم 2 21 تا بوده رقم 3 10 تا بوده رقم 4 21 تا بوده رقم 5 10 تا بوده رقم 6 20 تا در آخر رقم 7 21 تا. خب 4 توز 21 داریم برادر رقم 1 2 4 7 میکشیمش. خب برای 4 نفره و برای هم نیست سوم را ولی اومدگی اکای میرو اومدگی چی گپ شد؟ خب وانه شد اکا رقم 1 2 4 7 4 توز 21 واره کرده یک بوری دیگه میکشم اکا اکثر 4 رقم را واره نمیکنیم اکا 1 2 3 4 5 6 7 8 9 خب رقم 1 اکای داله رای 2 اکای خوشه رای 4 اکای جمشید 7 اکای میرو خطی. خب میریم همه رقمی دورن رقم 1 21 تا بده رقم 2 10 تا بده رقم 4 11 تا بده رقم 7 در آخر 30 تا اکای مهراب باشه 4800 در بروی از اکای پول کوش اکای جان. خب در بروی 900 1800 یک کوشی در بازی نو می نویسیم برادر بازی نو هفتار همون رقم همه خب همه پفتور اکای خورشید پفتوری اکای خورشید یک خد مونگی بنویس اکای پفتور باشیم بریم بیشتر نمیکنیم دو پفتور دارید. خب پفتور که باشم بریم برادر رو یک آدرش میکنیم. خب دو تقسیم بریم خوش اکای خوشه رقم دو کتی 900 دوری اکای دلی رقم 1 کتی 7 800 دوری اکای جمشید رقم 3 4 5 6 کتی 400 رو دوری اکای مهرو رقم 7 کتی 2 400 کدای میزنن آش 1800 تنگه برادر رقم 1 ده تیاق رقم 2 10 تا رقم 3 11 تا رقم 4 20 تا رقم 5 20 تا رقم 6 11 تا. خب در آخر رقم 7 10 تا سیم ولید نامده. خب 1 و 22 اکای دلیر آش چوکای جون 1800 در برای یک خواهیسان پرد کشه تا. خب هفتور اکای میروب هست. خب همین رقم هفتور شده است که میریم نه ایستورا بزنیشه کارتر همه کشیم برادرم. همین رقم هفتور که باشه همه نویسیم. خب اکای خورشید هفتور است. اکای دلیر اکای جمشید. اکای جمشید هست من. خب پس که باشه
400 400 рубл дошти яка. Хоб рақами 2 пафтора чанешна пафтор бидай. Рақами 3 4 5 6 хоҳишмандон марҳамат 10 нафарем. 3 4 5 6 акай ҷамшед 400 рубл дар ин мо дошти яка бинавис мепартонем пута акай ҷон. хоҳишмандон марҳамат рақами 3 4 5 6 менависем бародаро акай хуршед акай далер акай меру ва гунахем ҷури марҳамат аку хоҳишмандон марҳамат бародар рақами 3 4 5 6 хоб 4 акай меҳроб рақами 3 5 6 рақами 3 و 5 6 се рақами дигар бародаро менависем бозира хеле намекунем се рақами дигар рақами 3 5 6 хоҳишмандон марҳамат се акай хуршед рақами 5 6 ду рақами дигар бародаро менависем 5 6 ду рақами дигар бародаро менависем бозира хеле намекунем рақами 5 6 300 рубл нархи карта приз 1800 хоҳишмандон марҳамат рақами 5 6 бародарои ҷон рақами 5 6 менависем рақами 5 6 менависем бародаро ду рақам рақами 5 6 холия бародаро ҳаракат мекунем рақами 5 6 холия хоб 6 мега акай меҳроб я рақами 5 бародаро я рақами дигар бозира хеле намекунем акай дале рақами 5 гиримад бинавис музираш каса да аз хите ака оби гирем тангиш кедагиш 5 дагам хоб 5 акай дале як 5 шуд хоб баге ки боша мерем бародаро иштад намекунем картара қоқ мекашем кадои мезанам 1800 як и 5 бале акай як и 5 хеле акай хуршед рақами 2 3 300 рубл дори акай дале рақами 1 5 хати 9000 дори акай меҳроб рақами 4 6 7 хати 500 рубл дори рақам каса мезана 1880 бале хоб мерем мебарем бародаро кадом мезанам 1800 ҳангош шава хоб рақами 1 22 рақами 2 21 рақами 3 10 рақами 4 20 рақами 5 10 чӣ гап ястай чӣ хоб рақами 6 11 та и дар охир рақами 7 22 та хоб як ҳафт я варача 900 рублиест ки менависем бародаро хоб як акай далер 7 акай меҳроб дай 900 рубли вара кадоме хоҳишмандаи марҳамат бародаро бозӣ вара дорам хоб мегӯянд ката зана катагир хоҳишмандаи варадоро марҳамат
منویسیم برادر خوشمنده ورم آرما. رقم 5 متر اومده. 2 3 پس بدهید. خب 2 3 4 6 بنویسیم. 2 3 4 6 خویشمندان مرحمت. خب نباشه میکشیم برادر بنویسیم 1 5 الان. خب 1 5 با خیر داشتم. نباشه آدم دیگه میکشیم. خب 22 با 22 برادرای جان. خب 1 5 7 میریم. خویشمند است برادر 900 بره. خب تو کارتا ازش کنم می نویسیم کدام خوشمندی باره دوره مرحمت برادرای جان 1 5 7 چکنمه دوره خب برم بیا اگه 13 بدیل گرده خیلی برام یکی داده 5 پس اگه خب 5 پس باشه 1 7 میریم هر درخمی که باره کرده بود میکشیم خب 2 تقسیم خب 1 7 هردای میزنم از 800 بعدگی 1 10 تا 7 20 خب 7 با 20 شد چوکی مهرو خب 7 رو بازی نو منویسیم 7 رو بازی 300 7 رقم خب 7 یکی مهرو است یک یکی دلیر است 2 3 4 5 6 اگر دلیر 1 5 7 رو یک خالی بنویس اگر رقم نویسه باردار رو چی علی رقم گیریم یکی باشه 1 3 میگه اگر خوشه 2 4 5 6 برادر 2 4 5 6 رقم 2 4 5 6 برادر رو می نویسیم 2 4 5 6 خوشمندان مرحمت رقم های خالی کی مجنون 4 گیر میگه 4 چک 4 خدا لویا پارتو ده کی میرو رقم 5 6 درسته یگون نفر 5 6 برادر رو رقم دیگه اسم می نویسیم کارتر همه کشیم بازی را خنک نمیکنیم رقم 5 6 رقم‌های خالی حرکت میکنیم برادر رو منویسیم 8 نفر این برادر رو 2 رقم دیگه نیو کارا نمیشینیم برادر رو میگیریم کارتر هم میگیریم 5 6 برادر رقم‌های خالی 5 6 می نویسیم کارتر هم میکشیم برادر رو 2 رقم دیگه موندگه 8 نفریم 2 رقم یو کرشتیم شش میگه که دلیر یا رقم 5 یه رقم دیگه چند میگیریم برادر رو 6 می‌نویسیم برادر رو یه رقم دیگه شروع اینا رو یه رقم دیگه حرکت بکنیم رقم 5 رقم
خالی رقم 5 برادر رقم دیگه بنویسیم کارت را میکشیم. پنج یکای محمد شما دیگه شما یکای محمد دبرو پژال و یکای یون. خب یک کارت آدرش میکنیم برادر تا چک یکای محمد اومدن یا همه شوی خودی یکای محمد هست. دو تقسیم میره برادرو یک تا دو تا سه تا چهار تا پنج تا شش تا هفت تا دو هفت دو هفت صدوری اکل علی رقم 6 8 4 صدوری اکل خوشی رقم 3 0 اکل مجنون رقم 4 0 اکل محمد رقم 5 0 خب رقم یک اوش چهار 20 تا رقم دو 22 تا رقم سه 10 رقم چهار 20 رقم 5 23 اوش چهار رقم 6 10 تا رقم 7 21 تا 5 و 23 اکای محمد چند دوره رقم 1 چند خب با 23 یک 6 8 400 اکا نه درست رقم نمیتونم اش خیلی مون خب سه پس بدهید پفتور رو می نویسیم برادر رو کنیم پفتور رو می نویسیم هفتور کمیرو هفتور اوشوا کدی دوار شما ده برادر رو همه کسا شما ده خب پفتور رو 6 پس دیگه خالی خب پفتور هفت دو پفتور 5 پفتور رقم 3 4 6 رقم 4 6 رقم 4 6 دو رقم دیگه برادران می نویسیم شما یکای قیام شو 4 6 یکای قیام خب ما در پول پارتی یکای قیام تمام خب چک یکای قیام بیا بریم تو چک یکای قیام آندن برادر کارت را یک آدرش میکنیم خب در زمین میشوریم اول خب یکای قیام شو رو پافتن رقم کارت را یک آدرش میکنیم شیرینه میریم چی ده چیکار کردم اشکال چیه؟ خب این در خریش کردیم ریسکا گفتم ریسکا گوشم ریسکا خب چک یکای قیام میرو رقم 272100 بودوری اکای دلی رقم 1800 دوری اکای محمد رقم 35200 دوری اکای قیام رقم 46 کدی 600 بودوری خب این رقم یک میریم رقم یک 31 رقم دو 11 تا رقم سه 22 تا رقم 4 12 تا رقم 5 20 6 20 ای در آخر رقم 7 اوش 4 20 خب یک با 31 اکای دلیر اوش 4 اکا پانی تو با تر کندی اکا هفته رو میریم برادرو پفتور رو می نویسیم خب اکای قیام پفتور همه پفتور می رقم برادر رو می نویسیم همه پفتور باشه میریم اکای مهراب پفتور های اکای محمد پفتور های خب یک اکای دلیر موند اکای دلیر کنش نمی گفتم خیلی بدن یا بچه خب کنش نکی باشه رفتیم اکا نمیسیم
اکای مهرو رقم 2 هفت یک نیم هزار داری اکای در رقم 1,600 داری اکای محمد رقم 35,600 داری اکای کیوم رقم 46 نوری دو تقسیم برادرها میریم. شو خیلی گذاری روزی 3 ولی گمون شدی شد. خب رقم 1 میریم باردارو کدام میزنه و شو رقم 1 یا شو تا 10 تا رقم 2 20 تا رقم 3 20 تا رقم 4 21 تا رقم 5 12 تا رقم 6 شما که قیام خب رقم 7 10 تا خب که قیام آش برسیم کنم. خب همین رقم پفتار میریم برادران همین رقم پفتار میریم پفتار اکای قیام اکای مهراب اکای محمد اکای دلیر. خب میریم برادران رقم 4 پدرکا چانسم پدرکا رقم یک روزی در نصیب باشه پدرکا 3 روز اکا یک ماشین موندنی شدی چه میگه ماشین 3 ویلی مونیم 3 روز کدام میزد فرق نداره پدرکا ریسکی میگیره میره. اکای مهرو رقم 2 هفت 900 داری اکای در رقم 1,300 داری اکای محمد رقم 35,000 اکای کیوم رقم 46,500 داری. خب رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 12 ای در آخر نکنست رقم 7 تیوخای اوش چوا 7 و 22 اکای مهرو پفتارو سرا زمین نویسیم بوزره خیلی و پشه زرشکه نمیکنیم. خب اکای مهرو بستای اکای قیام هستا اکای دلیر هستا اکای محمد هستی نیستی و بیجای اکم جای هستی خود بدهیم. خب باشی میریم اکای مهرو رقم 2 هفت 2,100 داری اکای در رقم 1,900 داری اکای محمد رقم 35,600 داری اکای کیوم رقم 46,900 داری. خب رقم 1 علیک سلام اکای رسولان خوش آمدی نشد 20 تا رقم 2 20 تا رقم 3 21 تا رقم 4 10 تا رقم 5 22 تا رقم 6 11 تا رقم 7 22 تا. خب بیو بچه وارم واره دا بیو بچه سروش دا واره اگرم کرد اکای محمد اکای مهراب واره دا هستی اگون رقم خولین اکای رسلام مرحمت بوزی واره دور اکا خوشمندی واره باشت می نویسیم برادرو درامد. خب یک پریده کرد درامد خب اکای قیام درامد یکا 6 پریده کرد درامد اگه 2-3 دسته خوشمند چند سومه برای 900 روبل اکای رسلان 900 روبلی برادرها بازی واره دوره واره اگر میکنیم بازی واره دوره. خب اکای محمد 3 درامد بنویسیم اون چی اکا 3 درامد رقم 2 اکای کی بود؟ اکای مهرو اکای مهرو اکای مهرو رقم 2 دروی نویس ندروی اکا میپوشونیم میریم اکای رسلان رقم 2 کتی میدروی بنویس اکا
خب اکای دلیر بنویسیم چی رقمی درا گیریم. خب نباشه رقمی درا میپوشونیم برادران میریم جدت هم کنیم بازی خریم نشوه گپ گپی بازی بازی ده ایمان خب ده اکای دلیر نویسته گپ شبشه میریم. خب اکای دلیر اوجه گپ شبه کب. خب برادران وارا قاق پرش لگه. وارا قاق پرش لگه میریم کدوم میزنه. خیلی تنگه نه 5400 اوشو شوه. اگر میرو رقم هفت دوباره دو سابری اگر دبیر رقم یاد درا بارا درواری هفت بسا دوری اگر محمد رقم 5 دوباره بود سه بارا درواری 1200 دوری اگر کیوم رقم 6 بارا درواری دوری ماکا خب رقم 1 2 3 4 5 6 7 میریم برادرو کدوم میزنه 5400 وادگی آش برسون. خب ای رقم 1 اکای دلیر مایدش میکنیم. رقم 1 چی گپی هسته اوجه 20 بدهیم. رقم 2 10 تا. رقم 3 20 تا. رقم 4 اکای قیام 20 تا. 5 اکای محمد 12 تا. 6 20 تا. در آخر رقم 7 ریشه شی 20 تا. خب بسوری مگه میزنم میره گرفتم. میره گرفتم. تمام. خب رقم 1 3 4 6 7 میره برادر 2 و 5 پریدگی 2 و 5 بازی کاخ پریدگی. خب رقم دیگه میریم 1 3 4 6 7 خب از هیچ کی نمیده کی اکای دلیل جون فقط رقم 2 و 5 پرید تمام 1 3 4 6 7 سر میریم باورش برام. بله اکای رسلان باورش دیگه 2 پافتور. خب 2 پافتور که باشه اکا 10700 میغلطه میدروی اکا. خب 10700 میغلطه دروری اگر جیلانکت باشه اکای دلیل بنویس 2 و 5 هسته خواهش من 10700. خب یه بار یا دارش میکنیم میریم. خب برای چی که وارا بیسورای دیده اکنه وارا بویش تمیده ده تقسیمش میکنیم برادرو. خب میریم رقم 1 3 4 6 7 این همی رقم ها مثلا. خب 1 2 3 4 5 6 کارتای پوشیده این هم خیلیمونیمش. خب همون رقم ها رقم 1 20 رقم 3 20 رقم 4 21 تا میگه اوجه. رقم 6 31 تا میگه. رقم 7 20. خب رقم 6 اکای قیام بده اوشه چاو اکای قیام 5400. خب رقم ها را می نویسیم برادرو رقم می نویسیم. خب 2 7 هسته اکای قیام 6 4 هسته 1 3 5 1 هسته 7 خالی که باشه درا گرفتیم 7 2 اکای میرا گرفتگیم 1 اکای دلیر 6 4 رقم 3 و 5 هسته. کی 3 و 5 هم بده. خب اکای محمد بولا رنگی پول کارتای خیلی ایما یک بله اکای کی اکای دلیر ایسته دامو یکی وردگی. خب یا درش میکنیم برادرو 2 تقسیم کش میریم این رقم 1 تقسیم کنیم سرش میکنیم
اکه میرو رقم 2500 داره اکه داره رقم 1900 داره اکه قیام رقم 46 48 داره اکه محمد رقم 35 600 داره. خب رقم یک 20 رقم دو 21 رقم سه 10 رقم 4 22 میگه اوجه رقم 5 22 میگفته ایشان رقم 6 20 رقم 7 یوش 14 خب برادران وره داریم وره رقم 4 و 5 4 اکای قیام 5 اکای محمد 900 روبلی ریسک می نویسیم کدام رقم میدروه بازی وره داره برادران بازی وره داره خوشمنده وره درو می نویسیم برادران مدروم خب یک درومن خب با کی مدروه دو سه شش هفت اکه مهرون اون رقم درومن نه درومن دو درومن خب اکه دلیر یک دو درومه دی رقم سه شش هفت اکه قیام اون رقم دیگه درومه دی شش درومد رقم سه و هفت اون رقم درومه چند سمه 900 روبل اکه دولت خب اکه کی شش درومد اکه مهرون رقم سه هفت یا رقم دیگه رقم هفت درومد یا رقم سه شش اکه کن درو هفت مهرون یا رقم سه سلام درومد اینه خیلی واره بویی شوا بابا دیگه واره بویی شوا میریم یه بار کارتر در زمین توش میکنیم برادرو یه بار در زمین واره بویی شد بود هم کس پرلای پارتی اوخیم اومد خب یه بار دیگه میشونیمش برادرو دو تقسیم چش میریم رقم یک اکه میرو رقم 7 برابر با 600 داره اکه دله رقم 1 درام برابر با 500 داره اکه قیام رقم 4 برابر با 6 درواری 3 و 900 داره اکه محمد رقم 3 برابر با 5 برابر با 9 برادرو کدام میزنه 5 400 بعدگی خب رقم یک خب اوجه یه دیل داشته نه ششک فایده نکرد 12 رقم 2 22 تو سیم تو شامت چی رقم 3 اوش چرا 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 در آخر 11 رقم 7 در برادرو خب 2 با 22 برآمد کرد اکای دلیر اوش شات اکا 5400 ابروی پروت کشه اکا سالوی ناو کتی ابروی دیگه میره مای بازی 300 خب 6 4 است 7 2 است خب هست تمام رفت نوشم هم رفتم و شاکای محمد پل پارتو خب یا غرش میکنیم مریم باولارا اکای دلیل قریب پل خالی جمع شد نشد خب نبریمش میریم برادر خونشتون خرید انا خیلی شکر کرد اکه میرو رقم 27 دلار اکه دله رقم 10000 داره اکه قیام رقم 4 6 3 و 300 داره اکه محمد رقم 35 600 داره خب یک 10 گفته است دو 10 گفته است سه 12 میگه 4 11 میگه
5 22 تا میگم 6 11 تا داخل 7 20 تا خب 5 22 اکای محمد گجا خیرون دست داری چی داری گجا میری پیش دور اکای جا بیو دیگه اخته اکات ناامید نشو کم میشم یک بچه پس 2 7 پس دیگه خوشمندو برای رقم 2 7 ریسک می نوشتیم خب نه مونم جو خورشم پفتور هستای رقم 2 7 کنگا واسه برو منو در 2 7 من هستن شپاواندو رقم 2 7 چوکه اوز بازی بومیست شیر بچه ها 2 7 همه گیریم اکای رسلان یک قدم با پیش بیو اکای 2 7 ما مطمئن میشه اکای رسلان 2 7 اخر گرفتن لویا پارت اکا کارتا کاش جان میگیرم یا پارت اکای جون بوش بینش تمام اکا لویا پس که لویا پارت ما کارتا یا درش میکنم میریم اکای جون اون نگاه چطور میبینیم قدیمی کارو بار میشون خب ده تقسیم چه بریم بارو رو 1 2 3 4 5 6 7 اکای رسلان جای از شوخش میگی تاقا اکای رسلان بیو که ایسو گراو دیر مونده سیاتا اکای رسلان جای هم منو سیگه اجازت میکنیم اکای اکای دلیر رقم یک کتی 9900 داری اکای کیون رقم 46 کتی 2700 داری اکای محمد رقم 35 کتی 1800 داری اکای رسولان رقم 27 کتی 600 داری خب بریم برادرای رقم 1 مایدش میکنیم با رقم 1 مایده کره 1 10 میگه رقم 2 11 میگه رقم 3 21 تا گفته سایکو رقم 4 10 تا رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 6 و 22 چه وقتی خیام خب هفتور میریم هفتور اکای محمد هفتور خب اکای روم اکای رسلان ای پرسه میریم اکای رسلان هفتور خب اکای سوم گذاشت ما از کشیدیم رقمات هفتور را این دلش یک هفتور باشه بنویس اکای اسکی اکای رسلان یک خود موندی هفتور باشه بنویس اکای بریم کارتا را کشیم خب هفتور که باشه شاگرد اکای دلیر رقم یک 9600 داری اکای کیون رقم 46 کتی 3900 داری اکای محمد رقم 35 کتی 1200 داری اکای رسولان رقم 27 کتی 0 خب یکم دست چی شد یکم دست رقم 6 گرفت اکای رسلان رقم 1 یا اوش چهار 20 تا رقم 2 11 تا رقم 3 10 تا رقم 4 23 تا رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 تا خب 4 با 23 اوش چهار با اکای قیوم با اکای قیوم
با که خیلی بو که خیومان شدی چه گاوزم هفتور میریم هفتور اکای دالر هفتور اکای خیوم هفتور اکای خیوم من پس روی رقم 2 هفت اومد رسید برای رقم 2 هفت می نویسیم رقم 2 هفت برادرو رقم 2 هفت در رقم دیگه می نویسیم ریس کارت را می کشیم مده نویس خب اکای اکای زینوردین رقم 2 هفت ایخته اکا لویا ریسکی پارتو اکا خب چند سومی پرویز لای 300 روبل نرخ یک رقم پریز 1800 اکای محمد هفتور بدی جوشی اکای محمد بنویس اوج خدمت برمانی سچوتا پاو برو پول اکای محمد نگو یکی قبل برگرد مدرسه او گرفتی خب اکای نوریدین خب یک اختر اکای دلیل یک نام در فرم کرگیم توی افترا خب اکای نوریدین چی لویا ریسکی پارتو اکا بریم مرغ زینده و مرده مرغ و پس اکای نوردین لویا پارتو کجا شدی اکای نوردین یک تلپاد هم اخترش در دوره اکای داره پول نخته کفته گشته وجه کجا شدی اخته خب کارتر از این تولدان گیم تو چی خب یه همین دیگه اجدار بکنیم باوده رو خب کنید این هوا تو واتساپ هست خیلی نکنم خیلی میشه خودش خمش شوی چه اجازه میگیرم میرم یا تنجه کتر رو بینم ها با خب برای رقم 2 هفت بنویسیم خوشمندم علاوه برای رقم 2 هفت بنویسیم برادرو 2 هفت اون نفر خوشمند هسته خب رقم 2 هفت خولیک کدام خوشمنده مرحمت برادران بنویسیم کارتر را میگیریم میکشیم ده اکای دلیل گفت بر اکای دلیل دیگه گیریشن مجبوری ایش رقم 7 کی میگم یا رقم 7 چند 7 نفریم هفت هم مجبور اکای محمد ابو کنیم رفتیم خب اکای دلیل ده اخته اکا با یکی نبره گویی که ده کیم کی بود پر دواتی اکای دلیل رقم یک دقت 9000 دوری اکای پیو رقم 460 پنج 100 دوری اکای محمد رقم 357 300 دوری تمام کدام میدن اوش رو یک دو سه چهار پنج شش هفت خب رقم 1 میریم باردار رقم 1 21 تا گفته است رقم 2 22 تا گفته است رقم 3 21 تا رقم 4 10 تا رقم 5 20 تا رقم 6 10 تا رقم 7 اوش چوا 20 تا خب 2 با 22 اکای دلیر اوش چوا کن خب اکای دلیر با 22 گرفتیش پافتور اکای خیام نیجا اکای خیام بدن ده اون رقم مجبور نامیم پافتور هسته خب یک هسته
پرتوفتم اکا. خب اکا یکی را چک خود اومدگی اکا 2 هفته میگیریم. خب چند هفته؟ خب 0 شدگی میریم اکا. خب 2 هفته اخته اکا. یک ایوه تمام اکای دلر یک ایخده. دیگه دعوت دارم. دیگه دعوت دارم. دیگه دعوت دارم. یا بردار واتساپ تا. اکای دلی رقم یک 10,500 داری اکای کیام رقم 46 شدی 4,500 داری اکای محمد رقم 35 شدی نوله اکای زینوریدین رقم 2 هفته نوله. خب 2 هفته اخته اکای فیلتا پیش کرد. خب رقم 1 میریم. رقم 1 اوش چوا 11. رقم 2 20. رقم 3 11. رقم 4 31. رقم 5 23. رقم 6 10 تا. ای در آخر رقم 7 20 تا. خب 4 و 31 اوش چوا. اکای قیام اوش برسون اکا. خب بس 31. خب 7 رو میریم. 7 رو است 4 6 1. ادامه که پل دارم. اکای محمد بنویس. اکای نوریدین بنویس. کی وای یعنی نوریدین؟ نه بایی. خدا خیام جیان بیا. خب من نویسیم باردار رقم 2 3 5 7. رقم آتر نویسیم رقم 2 3 5 7. رقم 2 3 5 7 برادرها 2 و 3 میگه اکای محمد توچکا دبلیو 97. اکای محمد پول پرتو رقم 5 7 می نویسیم برادرها. 5 7 می نویسیم. چون شده خیام دادم 2 هفته پاس کار کنیستیم. رقم 5 7 رقم خولی برادرها. 2 رقم خولی ریسک می نویسیم کارت را میکشیم. ریسکی دست روچ نو. رقم 2 7 رقمای خولی برادرها. رقم 5 7 5 7 برادرها. 2 رقم بنویسه که با اون کسان که نرده که چیزای مالی موقع که میره خوش آمده. رقم 5 7 برادرها. پنج گیری کن رقم 5 خب 5 اکای کلون ده 7 اکای خب دلیر ده اکای دلیر داخل 7 خوش کردیم اکای 5 اکای کلون روزی چوت خنک شده تماشا بینم موجه دست ایشون اهیلش دسته یک 5 ایما خب اکای دلیر یک 7 ایخر دکا 5 اکای قیام دا گرفتیم یکم نویستگی اوه تقده اکاف بله رفتیم خب کارتر را میکشیم صبح جداد نکنیم به تقسیم چه میریم با اکای دلی رقم 1 هفته 9 حساب داری اکای قیام رقم 4 5 6 شدی. آن 400 داری اکای محمد رقم 2 3 6 داری. خب رقم 1 11 تا میگه 2 11 تا میگه رقم 3 21 تا میگه رقم 4
10 تا. رقم 5 10. رقم 6 20 تا. رقم 7 22 تا. خب 7 مجبوری باشه شما. خب پافتور می نویسیم برادرو. اکای قیام پافتور اکای دلیر پافتور 4 6 1 7. خب 500 کنیم نمیشه توسط. خب برای 500 اکای محمد عینی بوزینگا رو چی میگم پرسیدن در کره شما خلوصا را این بوریم نشاوا. خب اکای دلیر اکای قیام 500 چی خیلی اکا دو سه میشه. خب ناشاست توزه که این 500 برم. خب یه رقم 5 ما رقم 5 میپشونیم یا که 5 ما فرد بنویسه برادرو 3000 ویگش میشه میریم. رقم 5 اکای محمد سروش نه پل پارتو 400 روبل. رقم 5 می نویسیم برادرو. یا رقم 5 میریم کارت را میکشیم 500 خدای ویگریش 3000. چهار شش یک هفت. خب اگر خواهی رقم 5 میپشونه برادرو همه رقمی دوره خیلی بیو رفتیم 5 گیره خون میگه یا که 5 بنابرد گرفتن میگیره یک کس کدوم میبره 5 میگیرم. خب بوشه بوزی 1400 خب میریم خیلی. خب ای بوزی 500 کارتر یا برای از زمین توبیم ها کدوم میزنه 50 خوش کلام میگیره برادرو. خب میریم اکای دلیر رقم یک هفتی 10700 دوری اکای محمد رقم 20000 رو دوری اکای قیام رقم 4 5 6 خطی 3900 دوری اکای جان کسی میزنه 3000 آشو شما. خب میریم برادرو شما. رقم 1 برادرای رقم 1 مایدش میکنیم 21. رقم 2 20. رقم 3 20. رقم 4 20. رقم 5 21. رقم 6 10 تا. رقم 7 11 تا ورابک. رقم 1 5 ورابک برادرها یک نیم هزاری می نویسیم. یک نیم هزار روبلی وارا. یک نیم هزاری وارا برادرها. اکای دلیر اکای قیام یکون رقم دور اگر بنویسی رقم 7 پس میگه اکای دلیر 3 اکای محمد میگه اکای محمد جون 3500 پرتو. رقم 2 4 6 7 برادرو как всегда تمام как всегда باشه как всегда اکا. رقم 2 4 که هر چیز موزیک هسته. خب تو چه که اکای محمد اومدن کارتا کشیدن میگیرم یگان کسی اون رقم دیگه درو نویسه برادرو. رقم 3 درو اومدگیه ناره بیا بچه انا وارا. رقم 2 7 حرکت بکنیم برادر رو 2 و 7 سیرگاز بگیریم
وارا پر میشه شیروی نار بگیرشم کامل میشه درم اکای نه، محمد ده. ناره یا رقم 7. الو اولا بای نه خب اکای خیام جون گوش که هستم اکی خیلی اکای مجبوری نیست نه نه خیلی اکای دو رقمات خب اکای کیون خیلی رقمات دروری اکای محمد دروار یا رقم 7 اکای دلیل موندگی از میپرسیمش دروره میدرونه دوره جیگر مثل اکای خب اکای جون خب 25 7 گو اکای کی دلیل جون 7 گو اکای 7 نره نه برای وارا کی میسول 500 گفتیم واردم دروی میسول وارا شفت اکای خب وارا پرشد برادرو 9000 بگی شاید یک ای 7 بله یک ای 7 ای خدا 2 ای 3 اکای محمد 4 ای 5 ای 6 خروچی اکای خیامه اکای دلیل رفتم یک دوباره بود هفت دوباره دروای 9200 دوری اکای محمد اکم 200 دوباره دروای 0 اکای قیام رقم 4 6 دوباره دروای 5 دوباره بود 900 بود دوری اکای جون ادای میزنم شما نه 900 خب ای رقم یک میریم برادرو رقم یک هم خیلی بعد دل پر میگه ده تیوق رقم 2 اوش چا 20 رقم 3 11 رقم 4 10 تا رقم 5 30 تا رقم 6 20 تا سلام علیکم سلام رقم 7 23 تا 6 و 5 و 30 اوش چوا اکای قیام 9000 و 30 خب ای بوزی نو میریم همون رقم پفتار باشم میریم پفتار اکای قیام همون رقم ها برید اگه گفتم کنیم برید 5 میرم پفتار اکای محمد پفتار اکای داره خب اکای عبدالله و علیکم سلام خوش آمدید اکای عبدالله خویشم باشه اکای رقم لیشین داریم هم اینجا بنویس اکا ده تقسیم میریم برادرو 1 2 3 4 5 6 7 اکای دلیل رقم یک اف کتی 8 200 دوری اکای محمد رقم 200 کتی 1000 دوری اکای قیام رقم 4 5 6 کتی 8 400 دوری اکای جون خب رقم 1 7 400 12 تا رقم 2 11 تا رقم 3 20 تا رقم 4 20 تا رقم 5 11 رقم 6 21 رقم 7 11 6 و 21 8 400 دوری اکای قیام جون بو 3000 گرم دبل پلوت خوش 3000 یا بوله پلوت کوشه خب هفتار است 7 پس برادر رقم 7 حرکت نکنیم خب خیلی رقم اکای محمد رقم اکای کیون 3 رقم میشون خب یا رقم 7 خوشمن است اکای دلیر یختی اکای محمد اکای کیون تمام دیگه بوزینگر نیست اکای مثال خواهد جد میکنم کس باشم مثال فهمش خود رفتن میده همه پفتوره
رقم 7 هم بنویسیم برادر. یه نفر برای رقم 7. رقم فکر داره بیو رقم هفتگی دل شیره مکه بوزیر خنه کردی. سه رقم دوباره گرمان. برادرو بنویسیم رقم 7 خولیا. رقم 7 چی میشه؟ کیش. رقم 7 کیش. رقم 7 خویش من باشم بنویسیم برادر برای رقم 7. یا رقم 7 برادر یا رقم 7 هم بنویسیم. هفت بته گیرم ده هفته اکای دلیره هفته دارش. خب دارش رفتیم اکا بوزی را بخدا خیلی امان خدی اکا از من نه اموز کشنو خواهید میکشم اموز همه کشم شو بیده اموز تایو که زریجت که جریسکی یکی هفته ما خیلی کی باشم مریم اکاش داد نمیتونه نباشم. رقم 7 دستا دوری اکای محمد رقم 2 سکت نیوله اکای پیام رقم 4 5 6 9900 گل دوری اکا. خب 1 2 3 4 5 6 7. خب در اول کنیم که همه در رقم اکا مثال که قدامی که برید سیم رقم لیشنی 5 میگیرش. خب این اکای خیام که دست گرفت بود اگرش زنیم. رقم 1 23. رقم 2 21. رقم 3 10 تا. رقم 4 20 تا. رقم 5 11 تا. رقم 6 21 تا. رقم 7 20 تا. خب یک باشه شبکه دلیل و 23. در ورای پلوت تنگه خوشای پافتور خب اکای محمد پره پتای پافتور هم پافتور هم بریم. رقم 5 اکای قیام در خیلی سوکنم اکا من خطی نوید بشکا خب کی باشه به تقسیم میریم نماشم کارتر همه کشیم در از رو کارتر چپنا پارت میکنم. خب ای سر کشمش بیو اکای رقم 1 هفته 9200 دوری اکای محمد رقم 2 سکت 1000 دوری اکای کیم رقم 4 5 6 کتی 8400 دوری اکا جون. خب رقم 1 20. رقم 2
21. رقم 3 20. رقم 4 21. رقم 5 21. رقم 6 10 تا. رقم 7 21 تا. همین دو تا پریدن بوزی. 3 تا پرید. خب رقم 2 4 5 7 میرم یا بردی ها. 4 21 اگر برانه میکنیم بشه. 2 4 5 7 4 تا 21 اگر برادر رو میریم. واره خب اکای دلیر واره 4 رقم اکای جون واره 4 رقم واره شما کنیم میشود که خب 2 4 5 7 5 7 2 4 5 7 کدوم میزنه اون 3000 خب 11 14 تا 15 تا رقم 7 20 7 و 20 اوش شوه که دلیر هفتور رو می نویسیم برادر رو کمان هفتور می نویسیم این طوری نیسته گاب نیسته نه چی در دوشته که بگی شگیفته فکر گشتی بود 4 6 5 پس خب رقم 5 اکای دلیر در خب نگیریم با دیم بروش ویگی شگیفته سیاکا کارتی ناوته خب نباشم خیلی یک حرف باشه همه در رقمه پشونیم بیگیش از دوونیم ازار میکنیم میریم من چه خیلی چون جوام کسده نشنی نمیشه ها باشه ها رفتیم بنویسی ها رقم 5 پشونیم همه در رقم میریم خب خلاصه ها را بگی برادرو آک میشه خب اوکی باشه رفتیم جوی خوله است بیا اکای عبدالرحیم 500 رفته سیم رقم 5 خوله خویشم باشه اکای بنویس رقم 5 خویشم باشه اکای بنویس 500 رفته سیم اگر رقم 5 ادروری ویگریش 3000 میشه اکای میرم اونم بیدم میکشم نباشم تا اکای عبدالرحیم فکرش کردم به تقسیم اکای دلیر رقم یک هفت کتی 11 و 2 داری اکای محمد رقم 2 و 3 کتی 1000 رو داری اکای کیوم رقم 4 و 6 کتی 7 و 400 داری خب رقم 1 10 تا رقم 2 21 تا رقم 3 22 تا رقم 4 20 تا رقم 6 20 رقم 7 اوشی چاوا 21 3 و 22 اکای خب رقم پوشیده 20 تا اکای محمد دونی مازو خب رقم 5 را برادرها یگان نفر خوشمند باشه بنویس خب پفتور ها پفتور رقم 5 برادرها 500 توس رفته سیم یگان نفر دروه ویگریش 3000 میشه بنویسه برادرها خب
سیم خب 1 2 3 4 اکای 6 دلیل رقم یک هفت 17,200 داری اکای محمد رقم 200 کتی یک نیم هزار داری اکای قیام رقم 46 کتی 6400 داری خب رقم 1 21 تا رقم 2 11 تا رقم 3 20 رقم 4 22 رقم 6 20 تا رقم 7 22 تا 4 7 شو اکای قیام هفت اکای داری 1300 بارم 1300 بارم یکم رقم من دو داره اگه بنویسی اکای قیام اکای دلیل یکم رقم دلاری بنویسی اکای محمد هم چند 3 6 خب 3 و 6 هستای رقم 1 2 رقم 1 میدرویم رقم 1 درویم رقم 2 5 اگر دروی برادران 5 هم можна خب 2 اکای محمد میدروم چانس میپرده نه سالی دیگه 1100 دیگه این پارتو یکا خب برای پرش دیگه رقم 5 محکمه کور نمیتونه کروش 5 سال کور شب بخیر خب بریم بازارو کارتر هم میکشیم خب رقم 5 کار نمیکنه و برادران بریم بکشیم در همه رقم خیلی دلاره کدام میزن 6400 شود اکای دلیل رقم یک برای دوباره 7 بود 8900 بود داری اکای محمد رقم 200 برای دوباره 2000 داری اکای قیام رقم 4 دوباره بود رقم 4 دوباره بود 6 برای دوباره 500 داری خب رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 11 تا رقم 6 31 تا رقم 17 تا 6 و 31 اکای خیام برای زور بده اکای قیام 6400 همون رقم دالشی رفتیم پافتور همون رقم پافتور شو کردیم این کلمش پولش بوچید هیگو با میپرسیم برای پولش شش چوسا اکای دلیل رقم یک هفت 900 داری اکای محمد رقم 200 هزار داری اکای قیام رقم 46 500 داری خب 1 30 تا 2 22 تا 3 22 تا 4 21 تا رقم 6 20 تا خب رقم 7 31 تا خب 1 هفته هرش برآمد کرد اکای چی بود دلیل پافتور خب همه پافتور های میدیم
نیم صد داره اکنون محمد اکنون دو سفت نوله مکه کیوم اکنون چوشش هتی نه 500 داره خب 1 11 2 32 3 تا карол 4 10 تا 6 22 تا 7 10 تا خب با 3 карол акай محمد اوش چواکا هر درخان برآمد کرد تمونیم از او خب دالشی رفتیم خب هفتور هسته هفت پس اکای داره من اکای داره رو خیلی تگاور همی درخمی رفته سیم که اکای مثال درخم خیلی داری درخم اکای محمد درخم اکای خیام داره مثال اکای 5 کار نکای سه اکای تمام سال دوجه ما گفتم خیلی اگر پاس باشه هیچ گرمه اکای دالشی دالشی میره رفتم میگم اکای و جمعه یا نوست میپرتم شما فقط هموشو که اکای داره تمام رقم 5 را مردمی تماشابین یا اون نفر باشه بنویسه بگیش 3000 میشه خود 500 رفرستیم بگیره که خون را نرد بینم اکی دلیل شو بگیشه افشار اکای داره رقم یک گاف که 8 900 داره اکای محمد اکنون دو سفت یک نیم از داره اکای کیوم رقم 4 5 6 که 8000 داره رقم 1 20 تا رقم 2 20 تا رقم 3 21 تا 4 11 تا 5 22 تا 6 22 تا رقم 7 10 تا بیا بارا یکی از رفتیم نوست زن دوستا کنم مالسا 5 6 اکای چون هر دش وارا کرگن می نویسیم برای وارا دو تاست در وارا یکی ما رو دیگه پاتر کنیم ما دو سه هست که چی یک هفت هست اکای کیوم اشتم دروما در کمی چوره چور یکای کیوم دروما در خب چور که دروما میریم نباشم اکای دلیل رقم یک گاف بارا دوباره 5 900 داره اکای محمد اکنون دو سفت بارا دوباره نوله اکای کیوم اکنون چورا بارا دوباره 5 6 بارا دوباره 6500 داره اکای جو کدوم میزنه نه تانگه و شما خب یک ده سه چور پنج شش هفت برادرم بودی وارد کردن میشم نه هزار قوش شوی رقم 1 میریم رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 6 22 تا چی گفت شد 7 21 تا که قیام شد تا 6 و 22 رقم 6 و 22 9000 که قیام پفتور که کیم
Haftada az sene kımı. Paftор акай Муҳаммад, акай дале пафтор рафтем. Хоб, ҳама пафторам. Akay dalil rakam ya gafati çorum sadori akay Muhammed rakam 2000 dori akay yom rakami 4 5 6 qati 14000 dori akajon. Хоб, бародаро. Паршир агар бигиш 3000 бовар пар мешавад, ката мезанем. Вале қалинга ҷамъ мекунем. Рақами 1 мерем. 1 11 та. 2 20 та. 3 30 та. 4 12 та. 5 11 та. 6 11 та. 7 11 та. 3 ба 30. Кай Муҳаммад 3000 ош шавад. Хоб, пафтор. Хондам шакал. Пафтор, кай қиём аст. Ҳама пафтора. Хоб, ҳама пафтора я гараш мекунем мерем. Akay dalil rakam ya gafati. Akay dalil rakam ya gaf 3000 sadori akay Muhammed rakam 200 4000 dori akay yom rakam 4 5 6 qati 12500 dori akajon. Qadar mezana osh baشه. Ҳадои мезанад 3000 ош шавад бародаро. Мерем ай рақами 1. Рақами 1 20. Рақами 2 22. Рақами 3 21. Рақами 4 20. Рақами 5 20. Чӣ гапи аст? Рақами 6 21. Рақами 7 22 та маълум ай худаш 2 ҳафтай. Хоб, рақамамаш медироя бародаро барадар. Akay Muhammed qati akay dalil. Bara duret bunayse barodaro. Se bara akay. Се дуромад. 1 медироя акай далел. Акай қиём 4-6 медироя. Хоб, се дуромад. 1 дуромад. 4-6 дуромад. Рақами 5 намедироя. Рақами 5 акай қиём. Банавис. Надуроя пушомуш мерем. Ҳафтаим азор вигиш мешавад. Ya rakam diga munda barodaro rakam diga rakam diga megiri. 5 пас. Хоб, 5 пас ки боша мерем. 1 2 3 4 6 7 5 мепушонем. Мардуми тамошобин рақами 5 ра хоҳишванд неста якним азори вара. Чандиай вара якним азор акай Нурзода рақами 5 қати медирои. Банависад ка. Ҳа? Вара бозай. Хоб, карта аз замин толдан мегирам то акай Нурзода атвеча фаҳмиданам. Не, зинда боши акай Нурзодаҷон тамошо ки фақат ака ҳаловат бар. Хоб, вегиш 7500 мерам 6 нафарда. Akay dalil rakam ya gaf bara drover rakam ya bara drover hafta davara bud 2400 dori akay Muhammed rakam 2 bara da bud sera bara drover 2500 dori akay qiyom rakam 4 bara droveri 9500 dori. Qadar mezana. Як ду се карта пушида 7500 ош шава. Рақами 1 худаш меяки 20. Рақами 2 енди худаш 23 гусай. Рақами 3 10 та гуфтестай. Рақами 4 20 та. Рақами 6 22 та. Наконец та рақами 7 ош шава 20 та. Деба 23. Акай Муҳаммад 7500 абуре пулот хушаяка рафтем далш. Мерем далш. Пафторо менависем. Rakam şebin gibi tarafsan gibi. Пафтор 1 рақами 5 акай Нурзода 1 рақами 5 холия медрори ака бози 500 вегириш 3000 мешавад. Акай Нурзода рақами 5 дроли бинавис ака.
رقم 5 را خواهشمند است برادران به تقسیم خب ویگش 2,500 میریم 1 2 3 4 6 7 1 2 3 کارتای پوشیده اکای داره رقم یک هفت که 1400 دوری اکای محمد رقم 200 9000 دوری اکای قیام رقم 46 خطی 8500 دوری خب رقم 1 21 تا رقم 2 20 تا رقم 3 31 تا رقم 4 11 تا رقم 6 12 تا رقم 7 20 3 و 31 یک عشق چوکای محمد خب رقم پوشیده 20 هفتروز سراغ هفتور می نویسید هفتار سراز میریم هفتار اکای دلیل هستین اکای محمد اکای قیام بنویس اکا سراز بنویس بریم نویستیم اکای قیام جو هفتوری اکای بنویس اکا اکای قیام هفتور بشه هفتور بنویس اکا یا آخرت موندی اکای قیام هفتار برادرو رقم 5 خوله کدام خواهشمند باشه برای رقم 5 می نویسیم اکای دلیل رقم یک هفت 400 دوری اکای محمد رقم 200 10500 دوری اکای قیام رقم 46 خطی 7500 دوری خب رقم 3 گرفته بود اکای قیام رقم 3 خب رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 6 21 این در آخر رقم 7 23 7 و 23 اوشو چه وکای دلیل دوانی منظور خب هفتار می نویسیم رسکی چی گپ شد کدوم شد می نویسید هفتور و هفتور خب اکای محمد اکای دلیل اکای قیام خود موندی با هفتار بنویس رسکی رفتیم خب 4 5 6 کیشم ششم دو اکای دلیل رقم یک هفت که 1900 دوری اکای محمد رقم 200 نیم از دوری اکای قیام رقم 4 5 6 خطی 6002 دوری خب میریم برادرو کدوی میزنه ریگیش 3000 دخستگی جه ریگیش بویش دیگه برش و جانون میشود رقم 1 11 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 گرفتمش ایشان گرفتم ایشان اکای محمد خب اکای قیام کتی اکای محمد و اکای یک نیمازوری دا می نویسیم کدام رقم می درویا می نویسید مرودار کدام میدرد دایسته انگلیسی خب 2 در اومد 5 در اومد کدام رقم می درویا می نویسیم اکای دلیل اون رقم می درویا نمی درویا بنویس اتریسکی خب رقم 1 4 7 رقم 1 می درویا رقم 4 7 یک نیمازوری و خواهشمند هستی خب رقم 4 7 دا یک نیمازوری برادرو واره خب 4 7 این پشونه میریم برادرو رنگی رقم 4 7 خواهشمند نیست میکشم 5 رقم دا برادرو به تقسیم اکای دلیل رقم یک برادر اکای جان 400 روبل دوری اکای محمد رقم 2 برادر 3 برادر 8000 دوری اکای قیام رقم 5 برادر 6 برادر 4 نیم از دوری خب 6 نیم هزار بگیر شد برادرو رقم 1 11 تا رقم 2 20
رقم 3 11 رقم 5 20 رقم 6 ریشه شه برادرها 10 تا. خب گرفتم 3300 برات. تکیه جاکه که مهمه کنم. خب رقم 3 کاتی رقم 5 20 به 20 داری پشت بکن. 3300 کنای مدروی مرا میتونم. تی مدروم. خب بیا که 20 به 20 چند میکنم. خب رقم چند در اومد که رقم 1 کاتی. اگه تو شد 2900 خب 10900 سراز پریود میکنی که 1 2 5. خب با یک رقم دیگر مدروی می نمیشیم برادرو. خب 2900 پریود میکنی که رقم 3 4 6 7 که شما تمام رو. اکای کم اون رقم مدروی اکای محمد اون رقم مدروی بنویسه. نباشه 3 نفر دا میرم برادرم. تو چک اکای داره رونده نمینویسه. خب نمیگه اکای کم. نباشه 3 نفر دا میرم چک اکای کم بیا اکای داره بیت هم. خب 6000 اومد. چند داشت؟ 3000 روش اومد. خب میرم برادرم. اکای دلی رقم یک دبر دوباره 3100 بود دوری. اکای محمد رقم 2 دبر بود 8000 دوری. اکای کیان رقم 5 دبر بود 4500 دوری. خب 1 2 5 1 2 5 برادرها کدامی میزنن 9000 اونا اوشو شوا. های رقم 1 رفتیم. رقم 1 20 تکتی. رقم 2 دا میگذاریم. رقم 2 20 تکتی. ریشهشی 5 اوشو چواکای کیوم 9 تنگا 22 کتی. خب پافتورو میریم. گذشتگی اکای جو ماما. خب رحمت پافتور اکای کیوم رفتیم دالشی. پافتور 4 5 6 رقم 1 حرف 13 رقم 7 بازی نمیکنم. اکای دلیر بنویس 7 بازی میکنم. 7 پس اکای مجنون 7 چی خیلی 500 رفته سیم 7 خوشم باشی بنویسه برادرها یا رقم 7 خولیه. خب اکای مجنون رقم 3 را گرفتگیان اکای جون رقم 3 را گرفتگیان. خب رقم 1 اکای دلیر دوسه اکای محمد 4 5 6 اکای کیومای رقم 7 خولیه چانسمی 500 رفته سیم اکای مجنون 500 رفته سیم اکای دیگریش 3000 رقم 7 خوشم باشی بنویس اکای اسکی. الو ابا اکا اوزی بس 3 رقم تمینش کردیم 12000 3 رقم تا مینوس کردگیان 12000 مینوس کردگیان 12 تا دوری اکا شد اکا تمام. رقم 7 برادرای رقم موندگی است که می نویسیم. بازی را نکردیم. رقم 7 خب نه باشه رقم 7 هم شروع میکشم برادرو
کشمش اکای دلیر اکای قیام اکای محمد بنویسیم. خب کشش کش خب کش که باش همه کشش میریم. رقم 7 همه گرفته اکای دلیر زوری بد میشید. خب میریم خیلی ویگش دونیم ازور بود. ده تقسیم اکای دلیر رقم یک درواری اکای دلیر رقم یک 2600 داری اکای محمد رقم 27000 داری اکای کیون رقم 4 5 6 قطعی 2000 داری رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 تا 4 21 تا رقم 5 11 تا ریشایشی 6 12 تا خب رقم 2 4 4 اکای قیمت 2 اکای محمد 2 4 اکای دلیر پیش دو 1300 می نویسیم اکای دلیر مدرو یکا اکای قیوم مدرو یا خب یک مدرو یک درومن 6 درومن 3 درومن رقم 5 7 حرکت کنیم رو 5 7 حساب کنم شد شما برانگید 5 7 برادر رو می نویسیم خب نباشم بریم برادر آدمه بدگیدم اکای دلیر رقم یک خب اکای دلیر رقم یک دبر دوایت 1300 بود داری اکای محمد رقم 2 دبر بود 3 دبر دوایت 5700 داری اکای کیون رقم 4 دبر بود 6 درواری 700 بود داری خب 5400 بگیر شد برادران رقم 1 11 رقم 2 11 های رقم 3 20 4 21 6 20 4 با 21 همین 400 داشت شوه که قیام خب پتو رو خب رحمت هسته دوست هسته پفتور هسته اکای دلیر بنویسی 2 3 4 5 یک هفت اکای دلیر کرم بیشه یک هفت هر دوشه یک تشه نیم تشه بنویسه تا کک سیگده خب کک سیگده که باشه رفتیم خب دو تقسیمش میکنیم میریم نباشم کک سیگده 1 2 3 4 5 6 1 2 3 کارتای پوشیدم اکای دلیر رقم یک کتی 80 بود داری اکای محمد رقم 2 3 4 700 داری اکای کیون رقم 4 5 6 کتی 4 600 داری خب 1 20 تا 2 22 تا 3 11 تا 14 تا 5 21 تا 6 31 تا رقم پوشیده 20 تا 6 و 31 باشی چه وقتی خیام این روز اختای خب رفت ما این رقم رو دارشی چطور برو اکای دلیر رقم یک کتی 300 بود داری اکای محمد رقم 2 3 کتی 3 700 داری اکای کیون رقم 4 5 6 کتی 5 600 داری خب رقم 1 20 2 20 3 20
4 22 تا 5 12 تا 6 20 تا. خب 4 آش چواک قیام. خب رقم پوشیده 21 تا بودن. خب دلشی رفتم. کدام دیگر چیزی من کدام تیمسال هر مزید نگاه بده ایده خانش. خب کدامی که پس کارشید ریسکی گاب زنه بعد که نپرسیده رفتن میگیرم استاپش میکنیم. یک دو سه سه رقم یک سه سه صادوری که محمد رقم دو سه خطی دو هفت صادوری که کیون رقم 4 5 6 خطی 6 صادوری. خب یک رقم یک سه توز مشاش. اسم کدار هرکن یک رقم شو سونک باشه چواکای دلیر یعنی رقم دایی دفت میگیریم یک بپل رقم شما بکنم. سه شما. گذشت او شاریسکی پیش کروسکی سونک دو تقسیم کنیم میریم بو یک دو سه چهار پنج شش که دلی رقم یک خطی 5 8 صادوری که محمد رقم دو سه خطی 1700 صادوری که کیون رقم 4 5 6 خطی 5 صادوری. اومده که دیدیمش رقم یک 20 رقم دو 12 رقم سه 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 11 خب ایره گرفتم ایرم گرفتم یک سه خب 1300 خب 21 تا رقم 17 1300 وارا بودم آرام. وارا بوزم مرهم اکای خیام مدرو یا اکای اون رقم کتی بنویسه کم چهار و شش کتی میگم اکای کی محمد نداره است که میکشمش یک سیگار بدم. خب 5 کتی محمد اکا مخلصی ختم گفته 5 ما خب 5 درو واروجی اکای محمد اکای کی با پیش روش ها که محمد رو. اکای محمد رو اکای دلیر رقم 2 و 7 کلامیش همه دوره بود دوره یومچه بنویسی اسکی اکا 2 و 7 اکای دلیر 3 ای 5 اکای محمد شد 2 و 7 اکا بنویس نه اگانی نه کی باشم بریم تمام فقط تماشا کاکا مزه کن که دلی رقم یک دبار رو 5 8 صادوری که محمد رقم 3 دبار رو 5 درواری 400 روبل داری که کیون رقم 4 6 دبار درواری 2500 روبل داری. خب 1 3 4 5 6 1 3 4 5 6 4 5 6 1 2 3 4 5 6 5 400 که به میزان اوش شوا رقم 1 خودش گفته سکی 20 رقم 3 عدمش 11 میگم رقم 4 31 5 32 6 30 5 با 32 باشه چه اکی اکی محمد 5 400 اکا در بالای 400 5 800 چه آش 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 خیلی آش درش پفتار رو رفتیم 5
خب من که جدا خیلی گپ شد 2 3 4 6 رقم 5 فقط دلیل رقم 2 رقم برای چی خیلی رقمه که مثال 5 کسته که 18 اینترس نکرد 5 یک پنج هم یک پنج دوست دارم محمد سوشش تکرار بریم ساغره بوز شرطنی کیسه رقم 7 خویش من نبود برادرو رقم 7 خب 1 2 3 4 5 6 48 داری اکای محمد دو سه خطی 48 داری اکای که مثلا 46 خطی یک نیم هزار داری رقم 1 اوشت شوا 21 تا رقم 2 سیم دامش نبدای رقم 3 سیم دامش نبدای رقم 4 20 تا رقم 5 21 تا رقم 6 33 تا اوشت شوا کای خیون خب هفت‌ها می رقمو 31 تا هفت‌ها اکای کیوم اکای محمد هستی اینجا بنویسیم چی خب دار شطور ابرو ولی شدی چون شو بودیس کی اکای داری رقم یک پنج خطی 3800 داری اکای محمد رقم دو سه خطی 3800 داری اکای که مثلا 46 خطی 3000 داری یک دو سه کارتای پوشیده میره من رقم 1 برادرو رقم 1 خودش 22 تا گفته کو رقم 2 10 تا گفته رقم 3 20 تا 4 مگا 22 بو 5 مگا 20 تا یعنی 6 هم چیزی مگا چی نه 20 11 تا مگا خب 1 4 1300 کدام رقم میدروی می نویسیم ننویسیم برادرو اکای دلیل اکای کیلومتر اگه رقمی 6 درم ده 2 3 هم درم ده 5 متر یا همه درم میریم که دلیل رقمی شدیش هم مردگی این است اولی اکای دلیل رقمی یک دبار پنج درو ولی 2500 داری اکای محمد رقم دو سه رقم درو 1200 داری اکای که مثلا 4 دبار دو 6 درو ولی 1700 داری خب 6400 برادرو کدای میزنه و شوشوای رقم 1 میریم رقم 1 اوش چا 20 مگا رقم 2 سیم دامش نیست کو رقم 3 20 گفته کویشم رقم 4 10 تا 5 21 گفته 6 پس خب رقم 5 با 21 اوش چواکای دلیل 6400 خب اکای محمد است اکای دلیل اکای کیوم بنویسه رسکی 6400 دیگه tam Paftor ti pone carte ama doğru 2
دو تقسیمش میکنیم میره نوشم همه پول داشته برادرو 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 کارتای پوشیده خون که رقم یک 5 خطی 7 نه صد دوری اکه محمد دو سه خطی 200 روبل دوری اکه که رقم 4 6 خطی 7 خب رقم 1 21 رقم 2 10 تا رقم 3 پس تا 20 تا 4 20 تا 5 10 تا 6 23 تا 6 و 23 اوش چه اکای کیوم خب هفتوهای رقمو که ما 800 دیگه میپرتویم هفتور باشیم بله 800 خب هم هفتور اکای محمد هفتور چه کنم میکشیم کارتر اومد مسکینه کنیم کارتر را چند خیلی در زمین نشودیم یه زمین تا بشتیم میریم روزی ها دومونی مزار سری کنه بار بشته گرفت 800 روبل که 1800 دو تقسیم میریم برادرها 1 2 3 4 5 6 خون که رقم یک 5 6 نه صد دوری اکه محمد رقم 2 3 خطی 1000 روبل دوری اکه که رقم 4 6 خطی 2200 دوری 1 22 تا 2 20 تا 3 31 تا 4 10 تا 5 11 تا 6 20 تا خب 3 از 31 اکای محمد آش برسون اکا خب هفتو رو میریم پفتور همه پفتور پوشتی نمیسه هم خب بریم 1 2 3 4 5 6 1 2 3 6 1 2 3 4 5 6 که رقم یک 5 5 نه صد دوری اکه محمد رقم 2 3 خطی 2 نیم 1000 دوری اکه که رقم 4 6 خطی 1200 روبل دوری خب رقم 1 21 2 22 3 10 4 22 5 20 یه در آخر 6 6 هسته خب برم رقم 2 4 اکای که وقتی اکای محمد کدام رقم مدروی بنویسید خب کدام رقم مدروی بنویسید برادر و برادر 6 درومه جوش دارم اکه دلیر اکه وای بدوری اکه محمد 3 جوش دارم اکه دلیر هر دو شد 5 1 و 5 خب همش درومت کو خب 6 400 بگیش برادر خب که دروی کارتر زمین تومیتیم که ما 200 رو خواهیم میشه که اون 100 رو کارزار میشیم این نره شادیچه با پیش من شادیچه نیست من باباشم که اکای بوست 1 2 3 4 5 اکه دلیر رقم یک 5 برادر دوری 3300 دوری اکه محمد رقم 2 برابر 3 برادر دوری 1200 دوری اکه که رقم 4 برابر 6 برادر دوری مینوس 100 دوری برادر 6 400 کدای میزنه اوش 1 11 تا خب 2 21 تا 3 22 تا 4
20 5 30 6 20 5 و 30 شد شبکه دلیر چی بابا شد شبکه خب اکی چی شد شبکه دلیر 6400 بولوی 3300 نه ساعتی دارم جایی که من ساخت نکنم خب هفتم خیلی پس بدهیم خب هفتم رو می نویسیم خب اکی خیلی 500 پس باشه بازی 300 را دوام بریم چی گفتید؟ بازی 300 را دوام میتیم شده مردم هم بازی کنم اکی خیلی پسی هم خب بازی خیلی کردمونیم 1 5 2 3 و رقمی 4 6 7 500 خوش من باشه دم اینجا جاده که نباشه بعد 300 سر میتیم و برادرو رقمی 4 6 7 خوش من هسته می نویسیم دم این دیگه اجداد نکنیم برادرو رقمی 4 6 7 خوش من باشه بنویسیم چهار شش هفت برادر رو می نویسیم خب سه رقمی خوبی جلای شما یکای مواد سه رقمی میره یا رقمی میره این رقمی میره و ما خواهد کارتا کشیدم رقمی 4 6 7 در های شش نفر این برادرو سه رقم دیگه خولیه یک پنج چهار میگه اوکی دلیر اوکی ماما رقم یه تگی رفتی نباشم شش میگه ایش خب رفتیم 1 4 5 2 3 6 هم خشیدن شطور برو رفتیم
Alo. Aynen telefonda şimale. Bir tane telefon. Ozi. Mayla. خب بریم برای یک دو سه یک چهار چهار پنج هشت صادری اخیر محمد اخیر دو سه شش اخیر یکنی مزول خب رقم یک 20 رقم دو 10 رقم سه 21 رقم چهار 12 5 20 6 11 سه و 21 اکی محمد اوش چوا 2500 همین رقم هفته باشن Kay Muhammed. Şimdi. Bir dostum da. تلفن صبح شد خب پفتار کی باشم میره که داری رقم یک چهار پنج خطی شش هفت صادری اخیر محمد اخیر دو سه شش خطی یکنی مزول داری خب رقم یک 20 رقم دو 12 رقم سه 20 14 رقم 5 20 رقم 6 21 6 با 21 گوش چوا کی محمد خب هفتار باشه اگر بون نویسی Hafta. کی محمد بنویس هفتار دیکنه کنی تیفون Yok. Aynen. خب همه پفتار هر دوتون میبرم اکا داره پنج بیسته داری اکا محمد سه و پانسه داری خب رقم یک 31 دو 20 سه 12 14 5 22 6 20 خب یک با 31 کی داره با 31 گوش چوا خب هفتار می رقمو گفتی خب پفتار باشه می نویسیم برادرو هردش پفتار اکا داره شش بیسته داری اکا محمد 2000 بود داری دو تقسیم میریم خب یک 21 دو 22 سه 11 چهار 10 تا 5 22 6 20 خب 2 5 هر دوش خب هر تون میکشم یک با یک اگر دوی اون این بنویسی خب کشیدمش خب 2 5 خب کی باشه رفتیم رقم 2 22 5 11 2 با 22 که محمد هفتار
هفته باشه رسکی من نویسیم میریم. هفتاد رفتیم. اگه داره چرا اول افسر بری اگه محمد سه عدد بزرگی خب رقم یک 12 رقم 2 10 رقم 3 10 4 21 5 21 6 21 خب 4 5 6 را میکشم. نویش نمیاد. 4 5 6 را میرم. چهار پنج شش 4 20 5 21 6 11 5 و 21 باشه چوکه بله ماشاءالله نمی‌رسیم هفته رفتیم. هفته اگه داره آنجا افسر بری اگه محمد افسر 500 بری یک 3 کرور 2 21 3 10 4 21 5 20 6 21 یک گوش چوان اوکی داره شاید داره روش هفته رو می نویسیم. هفتاد اگه داره 6 افسر بری اگه محمد ناده یک 12 2 21 3 10 4 21 5 21 6 20 خب 2 4 5 میرم. دو 12 4 20 5 20 4 و 5 20 و 20 اگه محمد رو برخوام اگه محمد ايش بافتور خب بافتور كل بافتور خير ماما هي بافتور خلاص اكاي دالي بافتور
Окей, далер повтори пас яка бинавис. Окей, далер. خب окей, далер вигири шайхи чи дакаҷон? Конечно, повтор. Хоб рафте мерем дальше. Ду тақсим Окей, далер. 7 داره окей محمد یکیم از رو بریم. خب تقسیم میریم 1 2 3 4 5 6 1 2 3 تا خب 1 20 2 21 3 31 4 10 5 11 6 22 خب 3 با 31 چرا که محمد نمیشه؟ повтор менависем кай муаммад повтор повтор ҳанч повтор шудро буд خب بریم повтор کی باشه окей, далер. 6 200 داره окей محمد 2 500 داره. خب 1 22 2 21 3 20 4 10 5 21 6 10 1 کای رو شد повтор менависем повтор менависем бо ҳардушон повтор 1 2 3 4 5 6 окей, далер. 7 200 داره окей محمد از رو برداری. 1 20 2 31 3 21 14 5 12 6 11 2 و 31 повтор повтор рафтан повтор ки бошам мерим повтор окей, далер. 5 700 داره окей محمد 2 از رو بریم. خب 1 20 2 21 3 22 4 12 5 10 6 20 3 و 22 که محمد یک بار یاش повтор повтор ама повтор мерем окей, далер. 200 داره окей محمد 3 از رو داری. یک 20
دو بیست، سه بیست یک، چهار ده تا، پنج یازده تا، شش بیست سه تا، شش و بیست سه. که محمد هشت چواکه محمد. پافتور بنایست یاکو پافتور داره دو افسا داره که محمد تو غذا بود یک دهی، دو دهی، سه دهی، چهار بیست دو تا، پنج یازده تا، شش بیست دو تا، چهار و شش تا میرم. چهار اکای محمد، شش اکای دلیر. چهار اکای دلیر، شش اکای محمد. زینه اسمی هم بارسی. به تقسیم میریم. چهار و شش. رقمای بجای چهار مایده کرا 20 شش مایده کرا پس 11 خوش چاکای داره هفتور گوشه بنویس راز آخو هفتور نگه نگوهان سیمز شده خب مریم اکای دله سه و افسا داره اکای محمد دوینی مزو داره یک 11 21 13 4 13 5 23 16 خب 4 با 13 دله روش 4 30 اکای دله چور و افسا داره اکای محمد هزار گل داره یک سی ده سه بیست دو چهار بیست پنج بیست شش ده پس یک بود خیلی دلی روش چوا هفتور اکای دله 5 افسا داره اکای محمد یکی مزو داره یک هشت چهار سه کرول 11 12 21 دل شایم یک نمیشه 22 30 و سه کرول که دله باشه چاوا چهارم دست پدیت شد خب یک کتا از زمین شوریم ها
Akay Dalir, Şaş hafta bir Akay Muhammed Nurlu. Як. Бістяк. Де бістяк. Се 12. 14. 5 бістяк. 6 бістяк. 4 تا бістяга мекашем. 1 2 5 6 تا. Як. Біст. Де 22. 5 20. 6 20. Де 22. که محمد روش شوا. Hafta başı paftor men ayısıyım Marulları. Haftada sırayla paftor. Akay Dalir, Panji, İstadiri Akay Muhammed Hazır Buzuri. Як де се. Як. 10 تا. Де 21 تا. Се 20 تا. 14 تا. 5 32 تا. 6 22 تا. 5 و 32 شوا. Paftor başı men ayısıyım Marulları. Paftor. Чорта. Як де се. Хонуш. Akay Dalir, Şaş hafta duru Akay Muhammed Sevuni Mazuduri. Як 20. Де 20. Се 10. 4 21. 5 20. 6 12. Неми се тузе. Още чавакай. Ки далер. Още чавака. Пафтор. Akay Dalir, hafta duru Akay Muhammed Hazır Buzuri. Як. 22 та. Де 22 та. Се 20 та. 4 21 та. 5 10 та. 6 10 та. Hadi як де да мерим бу. به تقسیم رازن توقینا خب یک ردا میرم یک دو یک یواش چا 20 تا 2 21 تا 2 و 21 Akay Muhammed Hoşum.
Hakikaten sen bir şöyle çal bak beş tutma şöyle çanesine boğuşun. Ha güzel şöyle adı. Haberim haftoraya ama Hay dalir şaş distadori akne Muhammed siyah olur. yak dese yak yoş yozda d bist se istedi çor yozda پنج بیسته شش دهته سه و بیسته ده که محمد باش هفتاد یه بولی آنهارشو بگیش کنیم انصد Akay dalir çora afsadori akne Muhammed çora dalir. یک دسته یک بیست یک دو بیست سه دوازده چهار بیست پنج بیست شش سی oş yavur yakay Muhammed. Hafta hoşa men ayısın barudaro. Akay dalir sen distadori akne Muhammed 5 tane verir. یک دسته یک ده ده سه بیست ده چهار بیست پنج بیست یک شش دوازده سه و بیست دو شبالی ها Muhammed. خواهشمندو برادرو 10 نفر جمع رقم 7 خوله کدام جلایش دارد تاس 500 افسانه ویدیوش 3000 میشه پر شود کدام شه بعد یک دادا این نفره مر آمد روی سه کسه چهار کسه bu بازی خوش میدارش پفتور شطور برو Akay dalir hazır afsadori akne Muhammed 6 tane verir. یک دسته یک ده ده بیست سه بیست یک چهار یازده پنج بیست یک شش یازده سه و پنج میرم بیست دو بدهیم خب سه پنج رقموی که دواره بود سهش میگه 21 تا پنجش میگه 20 تا که محمد یه بار دیگه باش Haftura haftura. هفتاد Akay dalir distadori boldori akne Muhammed 7 tane dori. یک
دهی. ده 22 تا. 3 31 تا. 4 20 تا. 5 20 تا. 6 16 تا. 3 بابا 31 گوشه 4 دست شد. 5 دست شد. دیگه رقم است که آشه چاو. هفتم رو می نویسیم. پس که محمد که یکی پس کرد شدی چه؟ بس بیر خواه که بودی 300 ساعتی نه ساعتی شویزه میتی؟ که محمد سلام بشه برات کی شدی چه بشی؟ که برگاه که محمد گومی چنسن نهینی مزار دارید که محمد سر با که باید با که دارید سال رو بنا که داره که دارید جون دوستا و من دواتون از کنید پارتین تو Hadi sabır versin. برادرها روزی 300 نه برات بود 200 воздух хапать کرد воздух лапать کرد دام نیست که داره جون باید 200 воздух طرف میده ای بازی 300 مرحمت خوشمن باشی بنای سه بچه بگیرین رقم را شهر بچه بازی 300 می نویسین مرحمت خوشمنده ای بازی 300 اتکه شهرهای نر مرحمت برادرها بازی 300 می نویسیم رقم را میگیریم کرته را میکشیم 300 روبل نرخ کرته پریز 1800 روبل بچه حرکت که بنویس رقم بگیم شهرهای نر مرحمت خوشمنده یه حرکت برادرهای جان می نویسیم ایوازی 300 مرحمت میکنه شروع نه 300 روبل نرخ کرده پریز 1800 روبل حرکت میکنه شروع چون می نویسیم شروع نر مرحمت می نویسیم برادر شعرهای نر مرحمت برادرها بازی 300 می نویسیم رقم را میگیریم شعر بچه ها شعرهای نر مرحمت برادرها جون حرکت میکنه می نویسیم حرکت میکنه شعرهای نر
Barolarım önersin. Şeroy nermer amat خوشمندو. براتانو حرکت میکنه مینویسیم رقم را میبینیم شیر بچه ها 300 روبل نرخ کرده پریز 1800 روبل خوشمند باشی بنویس شیر بچه ها جا تا بگیر شیروی نر مرمت خوشمندو یه حرکت میکنیم برادرای جان مرمت شیروی نر مرمت برادرای حرکت میکنیم من نفسیم رقم را میگیریم یک تو هفت خوله ایبوزی 300 شیروی نر مرمت برادرای ایبوزی 300 می نویسیم رقم را میگیریم کرته را میکشیم 300 روبل نرخ کرته پریز 1800 روبل خوشمند باشی بنویس شیر بچه جوتا بگی یه حرکت شیروی نر خوشمندای بازی ترینکه تاجیکی حرکت میکنه شیروی نر مرمت خوشمند باشی بنویس شیر بچه حرکت که بنویس رقم را بگی کرته را میکشه یا حرکت برادرای جون مرمت شیروی نر حرکت بکنه 300 روبل نرخی کرده پریز 1800 روبل بگی یک دو سری و بگی که اکای محمد سرش معلوم شد شیروی نر مرمت می نویسیم برادرای جون برادرای شوگی در خیزوندگیم شد چخ شتگه مرمت که 4 5 6 7 تا بگی کیفی بوزی تا بگی عدوشی میگذره شیروی نر مرمت شیروی نر خوشمندو 300 روبل نرخ کرده پریز ویگریش 1800 روبله شیروی نر 4 5 6 7 می نویسیم 300 روبل نرخ کرده پریز 1800 روبل حرکت که شیر بچه دیر نکنی حرکت میکنه شیروی نر شیروی نر 4 5 6 7 مرمت شیر بچه حرکت که بگی رقمه دلشی بوزی را سر کنی نگاه کدامش نی حرکت که برادر 4 5 6 7 تا بگید رنگمه اکه محمد وای میتیمه بری با آخری دای یا منوس پلوس میکنیم پل ختم نبرورده حرکت که 4 5 6 7 تا گیر شیروی نر مرمت خوشمندای ترینکای توجیکی 300 روبل نرخ کرده پریز 1800 روبل 4 5 6 7 شیر بچه مرمت بزمیری نیم ساعته کفسی دامگیری بوارش ازنی یک نیم ساعته حرکت که بچه حرکت که شیروی نر مرمت خوشمندو شیروی نر 4 5 6 7 می نویسیم 4 5 6 7 خوشمندو مرمت
شعر بچه های حرکت چه میکنه می نویسیم. 4 5 6 7 می نویسیم. خوشمند باشی حرکت که شعر بچه. شعرهای نرم عربت 4 5 6 7 بروداروی حرکت میکنه می نویسیم میگیریم کارتر هم میکنه. شعرهای نرم عربت خوشمندای ترینکای تاجیکی 4 5 6 7 می نویسیم رقم او را میگیریم کارتر هم میکشیم برودارو. شعرهای نرم 4 5 6 7 می نویسیم 4 5 6 7. یه حرکت برادرای جان 4 5 6 7 می نویسیم بازی 300 روبل نرخ کرده پریز 1800 روبلی. مرحبا شعر بچه ها. یه حرکت شعرهای نرخ خوشمندان می نویسیم 300 روبل نرخ کرده پریز 1800 روبل. شعرهای نرم مرحبا. شعرهای نرم مرحبت خوشمندو. یه حرکت برادرای جان خوشمند باشه بنویسه رقم ها را بگیرین کارتا را بکشین. شعرهای نرم 4 5 6 7 بنویسید. یه حرکت برادرای جون مرحمت خوشمند 4 5 6 7 بنویس بچه رقم تر بگی کارتا را بکشین 300 روبل نرخ کارتا پریز 1800 روبل. خوشمند باشید مرحمت. یه حرکت چه شعرهای نه 4 5 6 7 بنویسید. شعرهای نه مرحمت خوشمندو 4 5 6 7. شعرهای نرم مرحمت خوشمندان می نویسیم 4 5 6 7. یا حرکت شعر پلنگا یا حرکت. یا حرکت چه شعرهای نرم 4 5 6 7.
خوشمانده ترینکت توجیکی مرمت 300 روبل نرخ کرده پریز 1800 روبل مرمت شیر بچه حرکت که جو تا بگی بازی را تماشا که بازی چخه مگذارم مخول نشون با بگی شیر و ایناری حرکت برادارم شیر و اینار 4 5 6 7 می نویسم یه حرکت برادارو جون حرکت میکنه می نویسیم حرکت که 4 5 6 7 بگی بازی را تماشا که محصول میشه شعرهای نرم مرحمت برادرای جان یه حرکت میکنه می نویسیم خوشمنده و مرحمت شعر بچه ها 4 5 6 7 می نویسیم 300 روبل نرخ کرده پریز ویگریش 1800 روبله شعر نرم مرحمت برادرو یه حرکت چه شعر پلنگو حرکت که بچه ها بگید دل چی بازی را تماشا که مخول میشه شعر نرم 4 5 6 7 7 6 5 4 5 6 4 7 بنویسیم شعر نرم شعر پلنگو برادرو جون مرحمت خوشمنده ترینکای توجیکی می نویسیم برادرو رقمو را میگیریم کرده را میکشیم 300 روبل نرخ کرده پریز 1800 روبل خوشمند باشی شعر بچه بنویس جاتا زینید کنه شعر نرم مرحمت خوشمنده ترینکای توجیکی یه حرکت میکنه می نویسیم برادرو شعرهای نرم مرحمت برادرو جون حرکت میکنه یا حرکت چه میکنه می نویسیم رقم را میگیریم 4 5 6 7 خوشمند باشه مرحمت 300 روبل نرخ کرده پریز 1800 روبل خوشمند حرکت میکنیم فقط می نویسیم درجه بازی را تماشا میکنیم بازی را میبینیم که چه خیلی میگذره چه کیف میکنیم شعرهای نرم مرحمت برادرو شعرهای نرم مرحمت برادرو جون یه حرکت
شعر بچه ها حرکت میکنه. شعرهای نه 300 روبل نرخ کرده پریز ویگریش 1800 روبل 4 5 6 7 می نویسیم. شعرهای در 4 5 6 7 می نویسیم. حرکت میکنیم برادرها 4 5 6 7 می نویسیم. چی شد؟ کی داده؟ صدا بی تلفن دارم. شعر نر و روت 4 5 6 7 حرکت میکنه. ترینکت توجیکه 300 روبل نرخ کرده پریز 1800 روبل. شد؟ حرکت میکنیم برادرها می نویسیم 4 5 6 7. یا حرکت شد پلنگو مرمت خوشمند ترینکت تاجیکی می نویسیم. شد پلنگو شعرهای نری حرکت خوشمندان. یا حرکت برادرها بچه حرکت میکنه شعرهای نه. شعرهای نر مرمت 4 5 6 7 می نویسیم. خوشمندم مرمت 300 روبل نرخ کرده پریز 1800 روبل. یا حرکت برادرهای جان می نویسیم. رقم را میگیریم کرده را میکشیم. حرکت میکنیم شعرهای نر یا حرکت یا دستگیری. شعرهای نر مرمت برادرهای جان حرکت میکنیم می نویسیم. رقم را میگیریم کرده را میکشیم. 300 روبل نرخ کرده پریز 1800 روبل. خوشمند باشی شعر بچه بنویس جا تا بگی بازی را سر کنیم. مرمت شعر پلنگو می نویسیم برادرها 3 نفره 4 5 6 7 تا گرفتن نمیتونه. یا حرکت میکنه قهر میکنه 4 رقم یک گوره کس میگیره کمتر هم میکشیم. شعرهای نه مرحمت می نویسیم.
شرپلنگو مرحمت خوشمندو 4 5 6 7 شروینر مرحمت 4 5 6 7 یا حرکت شروینا حرکت میکنیم شروینا یا حرکت برادر مرحمت شروینر حرکت میکنیم مینویسیم 4 5 6 7 شروینر 4 5 6 7 مینویسیم یا حرکت برادر جون مرحمت خوشمنده اینگه توجیکی مرحمت مینویسیم برادر جون شروینر حرکت میکنیم 4 رقم
نگاه کده 6 دقیقه که من را میگیرم. یه حرکت برادرو. شعرهای نرم مرمه. یه حرکت برادرها جان مرمه. 300 روبل نقد کرده 13800 روبل من نفسم شعرهای نه. خوشمندای ترینکای توجیکی. شعرهای نرم رحمت خوشمندا حرکت میکنه برادرای جان. 4 5 6 7 می نویسیم. مرحمت می نویسیم شعرهای نه. یه حرکت. چهار پنج شش هفت. خوشمندم مرمه. یه حرکت شعرهای نه مرمت. 4 5 6 7. شعرهای نرم مرمت. 4 5 6 7 300 روبل نرخی کرده پلیز بگیریش 1800 روبل. شعرهای نرم مرمت. برادرها جان حرکت میکنه خوشمندا. 4 5 6 7.
یا حرکت برادرای جو مرحمت خوشمندو یا 4 5 6 هم میگیرم یا سابس و بخوایی زنشن گوگل let's go اوکی 4 5 6 7 هم بنویسیم برادران جان مرحمت خوشمندای ترینکت تاجیکی می نویسیم 4 5 6 7 یه حرکت برادران بنیگو کدر نمیشوم شعر و نر 4 5 6 7 هم بنویسیم شعر و نر 4 5 6 7 هم یه حرکت شعر و نر شعر و نر مرحمت برادرای جون 4 5 6 7 هم بنویسیم یه حرکت بوزی 300 روبل 300 روبل نرخ کرده پریز 1800 روبل مرحمت شعرهای نر حرکت میکنه برادران بنویسیم رقم رو میگیریم 300 روبل نرخ کرده پریز 1800 روبل خوش ما باشه شعر بچه بنویس جوتا بگی شعرهای نر مرحمت 4 5 6 7 بنویسیم یه حرکت شعر پلنگو مرحمت خوشمندای ترینکای تاجیکی یه حرکت شعرهای نر شعرهای نر یه حرکت چه میکنه مینویسه رقم رو میگیریم شعرهای نر مرحمت خوشمندو شعرهای نر خوشمند مرحمت 300 روبل نرخی کرده پریز 1800 روبل برادر بخی در پناه الله باشه همت با پگه انشالله برادر ساعتهای 10 افیر میشه همه تحصیل کنه پرتم همه کسا برادر بخی در پناه الله مهربان باشه کدام پول داره واتساپ در نداره کدام